مالت أنا أب جوجل ماب كسب زفلته محدارات وأسماء كتماتنا إرترا بإنجليزيا بعربي تتصحيف له كسب أنا دخلته مالتي من الوقت حجي ونو جوجل كتجبروا تخليهم كلهم إنجليزين عربي زلوا مثلني جن اتعرب مخانو عربني عرب ترايبي أنا قريم يجيب لنا كل جديد حجتي من الوقت كم زحونا خولت أنها عرب صحيفهم ديالنا عرب غيرهم إلكا قال سئلكا مشي سمعي تاو دخونه هندر دخونه ملصت ملس يقال خونجن ندحر كوفيلنا تزاراريبنا نحنا إرتراويان إرترا كو ناي تغرينيا يكونتن إرترا ناي تغرينيا ترايبيا إرترا ناي تغرينيا تزاربتو وين ناي بهير تغرينيا يكونتن كو إرترا نايتهم كلهم أبقى تدوكينهم أبقى عدنا يلوم واجا زخوفلو لا زيجاتات ناي كلهم يعني ناي كوناما ناي بلين ناي تجري ناي حدا كله تبي إرترا زنبر زيجا ناتي أتعدي ناي تجرينيا تراي كونتن لذا حدا خردون خلالنا كلاي إنه خور على قانقاي عربية حدا خبتي ناشنال مرة خبوا قانقانا إرتراي تجرينيا كومي كلته أوفيسيال أو قانقان لنا سلامنتاي هم تغيروا نقولهم تفاكم نجار يكونن بتتغرينيا كم زلوا أو بزح مجلس أخوه سلامتاي عرب نتكمل لنا أزوم كواتاي تغرينيا زنورو ويناي كم ناي تغرينيا أنقا واتاي تزارت زخون زيجاتنا بوحدو بعربية أنقا يرادو أسر زخونو ويوم بعربية أنقا يقرأوا سلدخونو عربية أنقا نعوم سلزوكل نمر راخبته بهايلو استقبري قال مجلس نجار يقولوا لازم ألاتنا إرتران عرب كشيتيا نقطع كشيتيا إساس حجارو عربون تقبلونه تكون سمع لنا كل جديد إساس عربون تقبلو نعصب كم زجروا قال نسمع لنا إذا حدا خابتي بيلا وصلاتنا قبل عليه إرتراويان حدا الناس مزراق دوسد بروباغندا متقعدتات مخانوجين كنزنقو عيبلنا إرترا ناي بهيرة تقرينيا تراي كونتن إرترا ناي بهيرة تقريت راي كونتن إرترا ناي إرتراويانيا إرتراويان نحن كلنا إرترا ناي تقرينيا إلنا تزاريب ناي نفلتنا أي كونتن ياخد كون كأي تخلنا إرترا نايتم كل ما أذنورو حربنا تحزب ناتهم وانهم جنزبهم يا إرترا تبعك سلازي بزخون يكون ملكعي أب جوجل ماك بعربي صحف أب جازيتا بعربي صحف أب زخون يكون أوش تهاجر نقبل كوميونيكيشن بعرب نسمع بعرب نزارب بعرب نصحف سقف هاي لنا مغنياتو بعرب درارة حزب سلازلنا من البعض إرترا مس عربا عالم بقربة الناس اللي تراخب سلدت ألواي كونن قدم كنفلت أزقبانا تعربينيا زبها القانقان عرب ترى يكونن سلازي بزيك العالم كم زعينتات حساسبة أنا حجي صبوا حساب إني خمسي طعمي حفشة وتزارب كيزربة قال سبات إذا حجي نسمع زلنا حسوسات ناتي كبر زخونة واقع تخفل له أوشت إيرترا بخمسة عينات أزي ماينر زخونة كيزات ندمتو نهزب إيرترا ختالو له يفتن يمكن أتطبقنا رداءنا نحنا زعد زيا ماني ناي تقرنيا أزبله ولا توم تقرنيا تزارب تكون هنا تراي نبلنا مغنياتو ناسنا تراي كونتن إيرترا ناي كلنا إيرتراويان بمعر النبر اللي هاجر كتفتر كأن سعر مالتي بستفلا لي انت داريها هون قائم حجي نايبير حتى العلوم مقلاس فتينو ما يتعوتون سلامتا ان زي تعوتوا نصر ملسي ار اترا نايبير تشقونا سلازي اللي تراي نايبير تشقونا عند حد يله نايبير حتى قتل علاي تقلنيها نمنتاي دا نايبير حتى العلوم ببير توديبهم تلكاني ويا انا ببير تودبوا سلازبولهم قرشي سلادخفلهم تراي كمت نجاداي لتشنسا خفيتو دكان كفيتو محيلو تاليحو تبالاشو اخلي تبالاشو نبرد شطلكا يوم كاني محيلم تحيلم نتن گنزب زخفلم ترايم
كعسبو كخفلو جبؤهم كبدمهم كمالؤ سلازدليو ناي بهر ጭቆና አለ ኢሎም ተወዲቦም ካብ 7-8 ሰብ ዘይተሓልፉ ደባ ኮይና ከ ተሪፋ ምክንያቱ መሰረታዊ ሕቶ ኣብቶም ንውክለካ ኢና ዝበልዎ ብሄር ጭቆና ስለደየለ ዓፈና ስለዘየለ መሰል ስለዘይተረግፀ ድኽነት ተላኣሎ ኮይኑ ኣብ ኤርትራ ኩሉ ኤርትራዊ ድኻይ ጥሜት ኣሎ እንተ ኮይኑ ኤርትራ ኩሉ ኤርትራዊ ጥሚ ማይ ጸምእ እንተ ኮይኑ ኤርትራዊ ኩሉ ኤርትራዊ ይጸምእ ትምህርት እንድሕር ደረኸበ ኮይኑ ኩሉ ኤርትራዊ ክስእን ኣለዎ ትምህርት ዝረክብ ተኮይኑ ከዓ ኩሉ ኣብ ኤርትራ ዝርከብ ዜጋ ብማዕረ በታ ብቋንቋ ዲኡ ንኽምሃር ማንም ሰብ ዝህቦ እንድኽልክሎን ሕጊ ይኮነን እዚ መንግስቲ ሕጊ ከውፅእን ክኽልክልን መሰል የብሉን ዋላ መንግስቲ ኤርትራ ኣነ ብቋንቋ ደይ ክምሃር ብቋንቋ ደይ ክዛረብ መንግስቲ ኤርትራ انت طعامو خبن انت تصلق خلكلني يكونن ازي سبعو مسلي ولقاو مسلي ناتاي مسلي بقانقا ديك الزرب كناما تخوينا بخناما خزارب بخناما خرارادا بخناما كومونيكيت كغبر بخناما مملكتشا صحيفه قريبه ملس خركب ناتاي ولقاوي ناي تفطرو مسلي منغستي اترا دهبن ندخلكلنا يكونن ازي مسلات زياتهم تلقى تجهيسهم كوينهم ناب قالسي وسدكا ناي بهر ጭቆና ሓደ መግለጽ ንሱ ካብ ተኻልኡ ኩሉ ገዲፍና ማለት እዩ ሶ አሎ ዲንስ የለን ስለዚህ ብኡ ስለተሳዕሩ ሕጂ ኣብ ጉግል ብዓረብ ሰፊሩ ኣብ ካል በሃል ሰፊሩ ንኣቃውማን ሓድነትን ህዝቢ ኤርትራ ድፋታትን ሽግር አይኮነን እዚ ምናልባት ብኢብራይስጥ ተጻሒፉ ተዝኸውን ስለምንታይ ብኢብራይስጥ ተጻሒፉልና ክንሓትት ንኽእል ንኸውን عرب دا عرب كون اي مزارب قانقانا اوفيسيال قانقانا بإرترا انت لي تتصحفينا حتى زقبالنا انت لي تتصحفك حتى تقبالنا سو بقاو انت رأينا حايش كالغن صلاتنا سي نيرتراويان دليوم ما يفلطونيو نيرترا ግን ይደልዩዋይ መዝብ ዘይ ቀልዓለን እዩ እዚ ሰኢልና ማለት ሲኑ ፕሮፓጋንዳ ንኸነታልን ነዝመን እሰክን ሰብ ኮይና ንዛረው ይኮነን ኃይለ ሥላሴ በል ደርጊ ዋላ ወያነ ንህዝብ ኤርትራ አፍቂሮሞን ፈቴሞን አይፈልጡንም ነኤርትራሞ ከም አይኖም ከም ሉል አይኖም ከም ልቦም ከም ሳምቦኦም ከም ትንፋሶም የምዝሪዋ ስለምንታይ ኣብ ቀይሕ ባህር ዝነበሮም ላዕለዋይነት ስለሰአኑ ጥራይን ኢትዮጵያውያን ሃተፍተፍ ድብሉ ህዝብ ኤርትራ አፍቂሮሞን ደሊሞም አይኮኑም ሎሚ ናይ ምግባር ዓቅሞም መኺኑ ላዕለዋይ ኢዝ ነበሮም መሰሎምን ትምክሕትን ኩሉ ብሳላ ሰውራ ኤርትራ ተሳዒሩ ሎሚ ኢትዮጵያ ኣብ ተዓፀወ መኽዘን ዝኣተወስ ተሸጎረት ሃገር ኮይናላ ኣብ ትቐርና ኣፍሪቃ ክትፃወቶ ትኽእል ፖለቲካዊ ተራ ብፍላይ ኣብ ዝናይ ዓረብ ሃገራት ዝነበረ እጃም ኤርትራ መንዚዓታ ዛስ ዋይ ካ ኢትዮጵያውያን ኡይ ዝብሉ እዚ ተቐንዲ ኢሹ ካልእቲ ኤርትራ ኣብ ከርሰ ምድራ ሓቂፋቶ ዘላ ሃብትኻ ሃረር ከብሎም ናይ ግድን ስለዚህ እሱ ደሰክፍ ነገር አይኮነን ኣብቲ ናይ መንነትና ጉዳይ ግን ብዓረብ ከምዚ ዝበልካዮ ሕጂ ኣነ ጉግል ገይረዮሲ እንትናተይ ጉግል ማፕ ምናልባት ካብ ሱዑድያ ድመጽእ ኸይከውን ወይ ካብ ዓዲ እንግሊዝ አይፈልጥኒ ጉግል ማፕ ሓደ እንተዳ ኮይኑ يري الله كرن يرين الله إريتريا دبل بعرب تتصحيف الله نقفا بعرب تتصحيف الله عصب بعرب تتصحيف الله مساوا بعرب تتصحيف الله نساتكم منكم خون تسفا قبر عربن إنجليشن مالتي كوموديو دقاقة إلى الله اوكي على تسفاتين مدهانيه كل جديد بزعبا ناي انصار ويانه يدصحف انصار ويانه استختلوا جوي بوليسي نقف انصار ويانه تختلوا جوي بوليسي እንዳነቀፈግን ويانا قبل علي إرترا دو سدو قفعتات جن أين أفوني أين أفون ولا أنت نقفون
بات مهراو عقمو هاجر نختورر إذا كل تصاقمات إن داتا فترة هلو كاب إثيوبياويان بولقو زتفترو تصاقم انت دي كوينو بهاجر درجة جن بمتكل بإرتراونت أبغون حزبن منجستن إرترا دو يلوخ مجد إرتراين سلزي ولك أو تصاقماتو تدي كوينو قال ملكي عيبولهم بروفيسور مدهاني تعالى بزعبا أجازي زبلنا دلو بزعبا يتزارب دلو بروفيسور مدهاني حد جزيون وفف كله خلو بزعبا زرقنا صحيفي تدلي خا دوبي ساقرنا يو بروفيسور تسفاتين مدهانين بروفيسور برختن وي دكتور برختن فلالي عيريهم يعني ولا تصعفاتهم تذهبوا ارتيكل بملو مالتي عندك تحمرت قل انتاي مسلكي اللهلكي انصار ويانا مقوامن ابغون ايرترا مسلافن قن يفالالي whatever سبات انصار ويانا خصحفو خليهم ويانا نقاوم نخلينا دلاينا نقبر نخلينا ጎኑ ኸኣኒ አንጻር ሓድነትን ነፃነትን ኤርትራ ንቃለስ ተኾይና ማዕረት ወያነ ኸኣ ክንረኢ ናፍቲ መድረኽ ማለት እዩ ስለዚ ክልተ መልክዕ ዘለዎ ሰብ ገይረ ዝሪኦ ፕሮፌሰር ተስፋጽዮን መድሃኒ ኣብ ጎኒ ህዝቢ ኤርትራ ኣይተሰለፈን እጃም ኣይበርከተን ጥራይ ዘይኮነ ዋላ እውን ኣብዚ ውሽጢ ኣብ ልዕሊ ኤርትራ ዝግበር ዘሎ ሰብኣዊ መሰላት ክግህስ ኣይተረኣየን ብውልቂ ግን ሰባት ክነቅፍ ንሰምዕ ካብ ፕሬዚደንት ጀሚርካ بولك زلو صلق صحف نري كالي يترف نولك سبا سم እንዳልዓለ መንነቶም ክልጥፈሎም ንሪኢና መራሕትና ኤርትራ ከይተረፈ ማለት እዩ ጀናቱ ብዛዕባ ይኮንና ተዛሪብና ብዛዕባ ትግራዋይ ኤርትራ ትበሃል ሃገር ኣይነበረትን ጣልያን ይፈጢርዋ ቅድሚ ግን እዚ ኩሉ ህዝብ እዚ ኣብ ትሕቲ ኣጋዚ ዝነብር ኢሉ ታሪክ ክፈጥር ዝጻዕር ዘሎ እዚ ሕጂ ትሚንስ ኣይኮነን እኮ ኣነ ሶም ኣይኮኑን ፀገመይ ምክንያቱ ወያነ ይኹን ተጋሩ ይኹኑ እቶም መሳፍንቲ ናይ ተጋሩ ሓደ ኢና እንተበሉ ምክንያት ኣለዎ መዕለቢ ስለዝሰኣንዮም ካልኦ ለሓንቲ መልሲ የብሉ ኣነ ደዛርበን ደሎ ነዚ ዓይነት ፖለቲካዊ ጎስጓስ እዚ ደጊፎም ኣብ ጎኖም ተሰሊፎም ዘሎ ኤርትራውያን ዓገብ ንብል ዘለና እሞ ብኸሚ ተረዲእኒ ኣለኹልኪ ካልእ መን ተዛሪቡና ኣይተረዳእንን እቲ ተዛረበ ኩሉ ግዜ ክዛረብ ከሎ ሰው ይርዳእንን እንታይ ከም ድበለ ባዕልኻ ተነጊርካ ንፍሮም ፅቡቅ ነይሩ داني اكستريمست مالتي بامحرኛ እንተኮይኑ አኽራሪ ሓደ ኣምና ይተቃውሞ መድረኽ ዘሎሞ ብጣዕሚ ኤክስትሪም ዝኾነ ነገር ዝገብር ሓይሊ ማለት እዩ ከም ጽንፈኛ ኦልሞስት እዚ ናይ ኤስ ጽንፈኛ ንብሎ ናይ አልቃዒዳ ጽንፈኛታት ንብሎም በአምሓርኛ ትግርኛ ይኮን አምሓርኛ ተርጉመን ይተይሉኒ ይስታኒስ ኤኖ ኢዛ ሕጂታ ናይ ኣብታኒ ዓረብኛ ትብል ቋንቋ ንመለስ ሕጂ ኩልናና ሕልናና አንጽሂና ኢና ሕጂ ሰባት ከመረዳዳእኻ እንዲኻ ትኸይድ በአሰፋፍራ ሕብረተሰብ ናይ ኤርትራ እዞም ኩሎም ብሄራት ኢልና ንፅውዖም ዘለና ኣብ ኤርትራ ዝነብሩ ክንደይ ካብ ሚእትኦም ዝነብሩ ብዙሕ ስታቲስቲክስ ስለዘይብለአና ኣብኡ ኣተይ ይዛረብኒ ግን كزارب زخل حطوي مالسي اوكي تتغرينيا زبحال نتي تغرينيا زارب حبرتسب يوكل يو اذا عربينيا زبحال ግን وحداتهم ናይ ራሻይዳ ዝባሃሉ ተዘይ ኮይኖም ካልኦት ኣብ ኤርትራ ዘለው ብሄራት ብዓረብኛ ኮሙኒኬት አይገብሩን እዮም ስለዚ አይወክሎምን እዩ ከመይ ገይሩ ግን ዓረብኛ ቋንቋ ክመርጽ ክኢሉ መንግስቲ ወይ ህዝቢ ኤርትራ اجي ازي انت اذا سمع كمتي كل جزيه صلاتنا زبلو كتبل عدل خانتا اشمس تاشمو خم تبلا ኤርትራ አካል ዓረብ ንምግባር ዝፍተን ገለመለ anyway ኤርትራ ኣብ ማሕበር ዓረባት ሃገር ኦፔክ ዲና ንብሉ ሓቂ እንታይ ይባሃል ዝኒ ዓረብ ሃገራት ማሕበር علي سيد يخاطفلطو شمو
انتي يدبهلا اوبيك ناين دادين مثلني محبر هاجرات عرب اوبيك ناين دادي عرب ليج يدبهال ኤርትራ ከም ተዓዛቢት ኣባል ያው ሙሉ ኣባል ኣይኮነትን ግን ከም ተዓዛቢት ኣባል ያ አይ ቲንክ ዓረባዊ ምዃንን ወይ ክርስቲያን ምዃንን ናይ እስልምና እምነት ምኽታልን ደይ ምኽታልን ኣይኮነን ጉዳይ ኣብቲ ከባቢ ስለ ዘለና ጥራይ ዓረብኛ ግን ብውሕዱ ሲ ኦብዘርቨር ያ ብውሕዱ ንሕና ከም ኤርትራውያን ኣነ ከም ዝርዳእኒ ዋላ كم تقبلكم مالتي وتحدثوا خبرها من مقا عربية تزارتي بهرات أب إيرترا ببزح أيهالو بوحدو جن كامناي تجرينيا بهر وصازركم بهرات إيرترا بعرب كومينيكيت جوبريو بعرب الرادادوية بوحدو تي بعرب كراداد زخل نا امنت كونتات الله سي اسلمنا امنت نبلو اسلمنا امنت كاني ببزحي بعربኛ يتختيبو بيوم تقوموا تمساجيدنا ኤርትራ ስለዚህ ዞም ህዝብ እዚኦም ቁርአን ንኹሎም ድጥምሮም ስለዝኾነ ከምኡን ተዳኣ ኮይኑ ከዓ بعربኛ ነንሕድሕዶም ክረኣሉ ዝኽእሉ ትእምኮ መንገዲ ዓረብኛ እዩ ስለዚህ መንግስቲ ይኹን ህዝቢ ኤርትራ ክልቲኡ ቋንቋታት ኣብ ኤርትራ ናይ መራኸቢ ሕጂ ናሽናል ቋንቋ ኣይኮነን ብሄራዊ ቋንቋና ኣይኮነን ብሄራዊ ቋንቋ ወይ ናሽናል ላንጉዌጅ ኢልካ ክትፈሉ ኣብቲ ሕገ መንግስትኻ ከተፅድቆ እንተኮይንካ እቲ ህዝቢ ሓደ ቋንቋ ተዛራቢ ህዝቢ ክኸውን ክኽእል ኣለዎ ሌትሴይ ከም ኣብነት ክህበካ ኣብ ኢትዮጵያ ዝተፈላለዩ ብሄራት ኣሎ ዝተፈላለዩ ቋንቋ ኣሎ ኣምሓርኛ ናይ መራኸቢ ቋንቋ እምበር ብሄራዊ ቋንቋኦም ኣይኮነን ስለምንታይ ሲ ኣብቲ ዝሓለፈ ናይ መግዛእቲ ግዜታት ዝሓለፈ ኣማኢት ዓመታት ኢትዮጵያ ብናይ ኣምሓራ ላዕለዋይነት ብመሳፍንቲ ተጨቢጡ ዝነበረ ኩሉ እቲ መሰረታዊ ትምህርቶምን ርክባቶምን ኣብያተ ፅሕፎም ከይተረፋ ኮሚኒኬት ዝገብራሉ በኣምሓርኛ ስለ ዝነበረ ብውሕዱ ኣማኢት ዓመታት ክኸይድ ዝፀንሐ ርክባት ናይቲ ህዝቢ በኣምሓርኛ ስለ ዝነበረት ኮሚኒኬሽን እሱ ስለ ዝኾነ ከዓ ሎሚ ህዝብታት ናይ ኢትዮጵያ ብውሕዱ በኣምሓርኛ ክራኸብሉ ዝኽእሉ ቋንቋ ኣምሓርኛ ስለ ዝኾነ ኣስፊርዎ ኣብቲ ሕገ መንግስቲ እምበር ኣምሓርኛ ናሽናል ቋንቋ ኣይኮነን ናይ ኢትዮጵያ ከምኡ ተዝኸውን ነይሩ እሞ ተጋሩ ናሽናል ቋንቋ ናይ ኢትዮጵያ ትግርኛ ኢሎም መቐመጥዎ ነይሮም ወያና ገብሩ ከኣሉ እሳ ጥራይ ስለዚ እንታይ ክብል ደልየ እቲ ዝበዝሐ ህዝቢ ብኢትዮጵያስ ብብዝሒ እንተደኣ ወሲድናዮ ኦሮሞ እዩ ሕጂ ብኢትዮጵያ ክልተ መራኸቢ ቋንቋታት ኣለው ኦሮምኛን ኣምሓርኛን ማለት እዩ ስለዚ ኣብ ናህና ክንምለስ ከለና ድማ ካብ ናይ ትግርኛ ብሄር ወፃኢ ዘለዉ ብሄራት ናይ ኤርትራ ንዕኦም ክጠምሮም ዝኽእል ቁርኣን ወይ እቲ ናይ እምነት ዝኽተልዎ ናይ እስልምና እምነት ስለ ዘለዎም በዚ መገዲ ከዓ ብውሕዱ ብዓረብኛ ክረዳድእሉ ዝኽእሉ ዓቕሚ ስለ ዘለዎም ካብቲ መንግስቲ ዝወሃብ ኢንፎርሜሽን ክራኸብሉ ዝኽእሉ ሜላታት ምስቲ መንግስትን ህዝብን ብዓረብኛ ንክኸውን ተወሲኑ እምበር ብሄራዊ ወይ ከዓ ናሽናል ቋንቋኹም ዓረብኛ እዩ እዚ ናይ ኣደ ቋንቋኹም ግን ቋንቋ ኣይኮነን ኢሉ ብመሰል ዝኸልከሎም የለን ናይ ኣደ ቋንቋኦም ኤክሰርሳይዝ ገብሩሉ ኣለዉ ብኡ ይመሃሩ ኣለዉ ብኡ ይራኸቡ ኣለዉ ብኡ ይመሓደሩሉ ኣለዉ ብኡውን ይዳነይሉ እዮም ብኡውን ይዳነይሉ እዮም ኣብ ዝተፈላለየ መምሕዳራት ኤርትራ እንድሕር ከይድካ ንኣብነት ከም ኣብነት ኩናማ እንድሕር ወሲድና ብናይ ኩናምኛ ቋንቋ መሰረታዊ ብናይ ኣዲኦም ቋንቋ መሃሩ ቆልዑት ኣብተን ኣብያተ ፅሕፈት ናይ መንግስቲ ዝበሃላ ትካላት ዘለዋ ወሃብቲ ኣገልግሎትን ትካላትን ከዓ ብናይ ኩናምኛ ቋንቋ ኮሚኒኬት ይገብሩ እዮም መሰሎም ዝገሃሶም የለን ስለዚ እንታይ ክብል ደልየ ንዓይ ከም ዝመስለኒ ፅቡቕ ኣካይዳ ኢለ እየ ድኣምነሉ ምክንያቱ ሲ ሓደ ክጠምሮም ዝኽእል የስ ጌጋ ክኸውን ይኽእል እየ ወረጦ ፀገም የለን ድሓን ጃነ ስፔሻሊስት ይኮንኩም በዚ ጉዳይ እዚ ከም ሓደ ኤርትራዊ ዝረኣየኒ ግን ቁኑዕ መገዲ ኢለ እየ ድወስዶ
اتي عربኛ معረ ናይ ትግርኛ ቋንቋ ገይሩ መውሳዱ መንግስቲ በውሕዱ በዛ ኣነ ድገልጾ ዘለኹ ኮይኑ እዩ ስማዓኒ ከምኡን ተደይ ኮይኑ ፍሊ ዝበለ ኣራእያ ተለካ ሜይቢ ወረጦ ደይብካ ክትገልጸለይ ትኽእል ኢኻ ኣነ ክሳብ ዝፈልጦ ግን ወይ ኣነ ሓንጎፋይ ለተቀበልኮ ከም እምነት ንሱ ካልእ ትርጉም ክወሃቦ ነገር ኣይኮነን ከምዚ ካልኦት ድብልዎ ኤርትራ ኣካል ዓረብ ንምግባር ኤርትራ ንምሻጥ ንምልዋጥ ኤርትራ ንኸካሪዋ ገብርዎ ዝብሎ ነገራት ኣይኮነን ብኸምኡ ክንወስዶ ኣይግባአናን እዚ ዝዛረቦ ዘሎ ሰብኣይቲ ተኣምነሉ ዶኸ ነገር ኣለካ ድበልካኒ ግን ሓንቲ ነገር የሰሚዐሉ ናይ ብሓቂ ከምዚ ምቅጫጭ ከይመስለካ ኤሪትርያ ድብል ሽምሲ ብጣልያን ይወፅኡ ድበላ ሓቂ እሳ ሓቅላቶ ካልእ ግን ሓቂ ይሰማዕ ኩሉ ካብ ድመፀና ንምፃእ ብዘይገድስ ኤርትራ ትበሃል ሃገር ከም ዘለሃና ግን ኣሚንና ተቃሊስና ዋጋ ከፊልና ኣላይና ሽም ጥማቕካ اسم دازم ما تركه ولا بحر نقاس كنبلا نغل ولا خالي شم كنت ما نخلينا عدنا مخنياتو بوركينا فاسو انتي تبهال نيرا قدم ابير وولتا بلوا نيرو من يماوص يملا غزات حيلسات نالبات حزب ኤርትራ ሎሚ ኤርትራ ሳይወክለናኒ ንኤርትራን ዝመስል ሽም ከነጽ እንደሊ እናንተይልናኮ ከነውጽ ንኽእሊና ወላ ሓንቲ ጸገም የሉ ናው ዘካትዕ ነገር ኣይኮነን ግን ታሱ ልበለ ሓቂ ኤርትራ በጣሊያን ድወፀ ጣሊያን ደጠመቃ ሽሚዩ ዝበላ ግን ኣብ ኣይሰማማዓላይ ካልእ ግን ኩሉ ትሩፍ እዩ ምክንያቱ ጽውጽዋይ ነጊሩና ጽውጽዋይ ከምዚ ደቂ ሕድርትና ድበሃል ኣለዋ ብለይቲ ድመጻ ከምዚ ድገብረኻ ድበሃል ኮም እዩ ንሕና ንዛረብ ዘለና ኣብ መበል 21 ክፍለ ዘመን ዘለና ወለዶታት ከምቲ ኩሉ ኤርትራ ትበሃል ሃገር ብኸመይ ኣገባብ ተፈጢራ ከዓ ፀቢቕና ስለንፈልጥ ኤርትራ ከምተን ኩለን ሃገራት ኣፍሪቃ ብኮሎኒ ዝተፈጠረት ሃገር እያ እዚ መሰል ተጠቂማ ድማ ኣይግዛእን ኢላ ተቃሊሳ ሓራ ድወፀት ሃገር እያ ብዛዕባ ሃገርነታ ኣብዚ ተወዳእና ሓይሽ ብዛዕባ ነፍስ ወከፍ መበቆል ናይ ሰብ ግን እዚ ሎም እዚ ንሪኦ ዘለና ኣብዚ ዓለም ህዝቢ ገሊኡ ካብ ዓረብ ድፈለሰ ዞም ፀለንት ንብሎም ካብ ፀሊም ካብ በዓል ኑባ ገለ ድመፁ እቲኦም ካብቲ ድመፁ ክኾኑ ይኽእሉ እዮም ስትራክቸራል ግን ከም ሃገር ቆይኖም ከም ሕብረተሰብ ኣብ ሓደ ቦታ ሰፊሮም ሃገር ፈጢሮም ማሕበረሰብ ኮይኖም እንተደኣ ነይሮም ግን መፀውዒዖም ወይ ከዓ ታሪኾም ካብኡ እዩ ድጅምር ነፍሲ ወከፍ ሰብ ግን ካበይ መፂ እንተይልካዮ ሕሪኮ ኣብ ሓጉኡ ገለስ ካብ ናይጀርያ መፅኦም እዮም ድብሉና ሕጂ መን ይንሰብ ንሕሪ ተላባይሩስ እስኻ ተኽሪሪኻ ኤርትራዊ ኮምካን ክንብሎ ይንኽእል ኢና እዚ ኢኮሎጂክ እዩ ሕጂ ሲ ሕሪ በዓሉ ይምፅዎቲ ክታዕውን ኣብ ኣዲስ ኣበባ ተኻቲዕናሉ ነርና ሓደ ግዜ ወደባቴ ኤርትራ ብባዕዲ ትግዛእ ኣላ ምስ በለናስ ዋ እሞ ባዕዲ ብባዕዱ ዳ እስኻ ደይ ትገድድን ካብ ናይጀርያ ዝበሃል ዓዲ መፂኹም ገለ ኢልናዮ ምቕራቡ ሲ ላም ብኢዳ ገዲፋ ብእግራ ተሓክኽ ዝበሃል ክቐርቡና ዳ እሞ ከም ዝበልካዮ ፕሬዚደንት ኢሳያስ ተንቤን እንድሕር ኮይኑስ ንዓይ ተንቤን ቀርቡና ካብ ናይጀርያ ኢልናስ ተኻቲዕናሉ ኢና እዚ ጉዳይ እዚ ሕጂ እቲ ሰብ እንታይ ይሰርሕ እዩ ዘገድሰና እምበር ዓፅሙ ካበይ መፂ ይኮነን ዘገድሰና እዚኦም ኣተሓሳስባታት እዚኣቶም ናይ መስፍናዊ ኣተሓሳስባ ድሑር ኣተሓሳስባ ዝኣረገ ኣተሓሳስባ እዩ ስለዚ መጀመርያ እስኻ እሞ መኒኻ ብዛዕባ መንነት ናይ ሰብ ክትዛረብ ካበይ መፂኻ እስኻ ብዛዕባ ሰባት ትዛረብ ናይ ብሓቂ ታሪኽካ ትፈልጦ ዶ ዘርዚርካ ካበይ መፂኻ ካበይ ቆኢልካ ካበይ ተሰዲዱ ከመይ ገይሩ ከዓ እውን ተክገብር መፂ ትፈልጥ ዶ ኣብ ከም በዓል ኤርትራ ዝኣመሰለ ሃገራት ብመግዛእቲ ድበለያ ብዙሕ ኣደራዕ ዝወረደን ብዙሕ ማሕበረሰባዊ መነባብሮ ቁልውላው ዝገጠመን ሃገራት ሉል ባሕሪ እዩ ኣይበልኩ ንሱ እዩ ኢሉ ተዛሪበ እየ ድብለክ ዘለኹ ሕሪሲ ከምኡ ኢሉና ንሕና ከዓ ኣይኮነን እሞ ከምኡ እንተኮይኑስ እስኻ ከዓ ካብ ናይጀርያ ኢኻ መፂኻ እሞ ኣብ ናይጀርያ ስልጣን ክትርክብ ዘይትቃለስ ስለምንታይ ኣብዛ ኤርትራ ትቃለስ ኢልናዮ ብመንነት ተኮይኑ እቲ ጉዳይ ማለት እዩ እምበር ንሕና ኣይኮንናን ኢልና ስለዚ እንታይ ይኽብለኩም ደልየ ኣብዛ ሃገር እዚኣ ዝነብሩ መን እዮም ኤርትራውያን እዮም ኤርትራውያን ዝበሃል ሕብረተሰብ ኣሎ ድእዎ ኣሎ ተወዲኡ ኣሎ ታሪክ ኤርትራ ትበሃል ሃገር ተፈጢራ ኣላ
سو حجي تربرب إرترا زبال هاجر نمطفان إرتراويان زبالو أحزاب أبتا هاجر نمنبارن زغورو ربربن قالسن ينبر تحطو من كابي عد خصو توليدي كونن ناتي مرچاي نغيركم نالبات نبحقو يبحقو امسي كاب تግራይ መጽም ተኮይኑ ሞ ትግራይ ደዋጽም ተኮይኑ አነ ሻንጣ ሒዘ ደቀበሉ ተኮይኑ ናብ ትግራይ ክኸይድ ክኽላለኒ ነቶም አው ኤርትራዊና ሰላም ዝነብሩ ዘለው ዋጋ ዝኸፈሉ ቀሲኖም ዝነብሩ አህዛብ ግን ከተናኸፍ አይግባአንኒ ምክንያቱ ናተይ መሰል ጥራይ ከረጋግጥ ክኸይድ ዝግባአኒ መሰል ካልኦት አህዛብ ክግህስ ዝኾነ ይኹን ማንዴት ናይ ሞራል ብቕዓት የብለኝ ተሓቅን እሱ ሕጂ ድውልና ደሎስ አነ ዓጋመ እመኻ ዓጋመ ኢኹም ትውለዱ እንተይሎምኻ እሞ አያይ ዓጋመ እንተኮይንኩም ናብ ተወራጅ ዓጋመ ኸይድኩም አነ ዓጋመ እንበልዎም እሞ ዓጋመነትኩም አረጋጊጽኩም መሬት ተማስሕኩም አው ትነብሩ አነ ግን አይኮንኩን ኤርትራዊ ይባሃል ስለዚ ኤርትራዊ በፍቃድ እንበር በኃይል ይኮነን ኤርትራዊ በድሌት እንበር በኃይል ዝመጸ ዜግነት አይኮነን አብ ኢትዮጵያ ዝባሃል ዜግነት በበትር ይመጽ አብ ኢትዮጵያዊ ዝባሃል ዜግነት በኃይልን በበትርን ይቅድሚ 130 ዓመት እንበር ዶን ኩሎም አብ ኢትዮጵያ ዝነብሩ ዘሎ አህዛብ ትሪኦም ነናቶም ንጉስ ነናቶም ራእስታት ነናቶም መምሕዳር ነናቶም ካርታ ነይሩዎም ኦሮሞ አባ ጅፋር ዝባሃል ንጉስ ነይሩዎም ትግራይ ሃጼ ዮሐንስ ዝባሃል ንጉስ ነይሩዎም አምሓራ አጼ ቴዎድሮስ ዝባሃል ንጉስ ነይሩዎም ወላይታ ንጉስ ጦና ዝባሃል ንጉስ ነይሩዎም ካልኦቱን ግን ምኒልክ ዝባሃል ሰይጣን በኃይሊ ሰራዊቱ አክቲቱ ነዚ ትሪኦ ዘለኹም ኢትዮጵያ በኃይሊ በበትር ቀጥቂጡ ጨፍጭፎ ከምትን ዓና ደገበሩና እዚያ ኢትዮጵያ ትባሃል ኢምፓየር ናባይኹም ትግብሩ ኢልዎም በኃይሊ ተገዚኦም ዝነብሩ አህዛብ እዮም كساب حجي من النتوم زي الرجاجة وهزابيا نحن قلنا واقع في الناس نسألنا الرجاجة ناس إرتراوي زبها من النت كل عنا ننبر لنا سلذي أرزا إرتراوي تبها المصوب أي مصوب نيا أي تلالينيا أي دلياني زبلت له ملو بتيز مسألة بلوكو خلف فأرجع تاتينا أي نجددهم بحيل إرتراو خند بها للن إرتراوي بفقري بدليت بهانك أو تايزغون بدليت إرتراو خون تباهيلو أب إرترا تقمت أزري إلا بالعكس كمان سي 4 عامات تقمت أب إرتراو كتكون تدليخاس إرتراوي إخايلنا مسله مناو نزقوا نوع مسل كوي بالعكس رايومو أو عالم زي تقرر زمناوي مسلنا يدك سبات تحلس إرترا ترايا 4 عامات تقمت أب زعدي كتكون تدليخاس كون ودبات إخايلنا يوم እዚ ከምዛ ዓይነት ውርዚ ዝኾነ ዘመናዊ ፖለቲካን محدران ግን ኣብ ኩሉ ዓለም ተራኢ ይፈልጥኒ ዞም ኩሎም ዓለምና ትሪኦም ዘለኹም ስቲል ክሳብ ሕጂ ዶባቶም ዓጽዮም መንነቶም ሓልዮም ዝኸዱ ዘለዉ ኖርዌጃውያን ተልኩሞም ስዊድናውያን ኖርዌጃውያን ዝፈላለዮም ወላ ሓንቲ ነገር የብሎም ግን ስዊድናውያን ጀርመን ኖርዌጃውያን ምናልባት ኣብ ቁጠባዊ ኣብ ገለገለ ምሕዝነት ክገብሩ ኣብ ንግዳዊ ስራሕ ምሕዝነት ክገብሩ ትሪኦም ትኸውን መንነቶም ብዝምልከት ጉዳይ ግን ክሳብ ሕጂ ዋጋ ዕዳጋ ሓሊፎም ኣይፈልጡን እምበር ዴንማርክን ኖርዌይን ሽወደንን ዝፈልዮም ወላ ሓንቲ ነገር የለን ኣብ ሓደ እዋኑን ሓደ ሃገርን ሓደ ህዝብን እዮም ነይሮም ስለዚ ቀደም ሓደ ስለዝነበሩ ሎም ሓዲኦም ማለት ኣይኮነን ستراكشر تغيري تملكع تغيري تاريخ تمثيلي لذا حدش ولا الذي ناتو من النت أنا تيرو فريتيو نروي تبها الهجر فتيرو نبرالو شو ده تبها الهجر فتيرو نبرالو لذا نحن قاني إرترا تبها الهجر فتيرنا يا إنا معنا بمولو أصلي كونتن ويمني لي كي كونن بحي لا أو إرترا تبها الهجر نخد في الترجيروا زوم أبعد نورزلو إرتراويان تمححيلهم واقع خفيلهم دمومن عصمتهم كفيلهم يوم إترات بحال هاجر فتيرهم نعنا ونركبهم نازلوا بغومين هنقلصون نخيل كالو ولا حنت يلا إرتراو مالتك من النتيو إرتراو مالت بهليو إرتراو مالت كله تب إرتراز جبر بهلاوي كله حتى سميتنا انت انا بقبر نخيدان لنا لتنحنا نتقملو أقبابرا إرتراو النتيو ودسب كمرعان كله نتقملو بهلاو أقباب بملو إرتراو النتيو نخال كل حبرسب كوكل زي كل إرتراو تراي زوكل سلازي أنا يتحق السمع كله إرتراس بتقاليان يا شما تغيرونا تتأمي غازبلا أو وقعدا قايلة ما يكفري
ወጣባ I think ተ ፕሮግራም አብክል ትወለካ እዩ እዚያት ተነገረን ጥባት ነራ ወታ ካለይቲ ፕሮግራም ምሽ ኔክስት ሰንበት ሓሲበያ ነረ ግን ዶክተር ስለዘሎ ዶክተር ተዓድል ክንበይና ተኻለይቲ ፕሮግራም ዝዓበየት ግን ድሕሪ ዶክተር ክንገብራይና ሜቢ ዶክተር ዘይመጽእ ተኮይኑ ብገለገለ ምክንያት ኣብቲ ናይ ዶክተር ቦታ ክንቅጽላ ንኽእል ኢና ዝተረፈ ግን ዘሎ ፕሮግራም ቀጽሎ ካልኣይ ፕሮግራም ማለት ኔክስት ዶክተር ክኸውን ይኽእል ጽባቲ ኦኬ ብሕት ካብ ህዝብና ምስልምና ዝኣምን ካብ ንእሽትኡ ቁርኣን ዳ ተማሃረ ዝዓቢ ሕብረተሰብ ይዘለና በኋላ አዛራረባ ዓረብ ጽቡቅ ገይሩ ክረዳዳ ዝኽእል ክዛረብ ዝኽእል ማለት እዩ እቲ ኻላብ ግምት ከነተወ ዘለና ድማ ጂኦፖለቲካዊ አቀማምጣነት ሃገር ኣብ ግምት ከነተወ ኣለና ማለት እዩ በዚ በሱዳን በጅቡቲ በቀይሕ ባህር ሓሊፍካውን በባዓል ስዑዲ ተኸቢብና ኢና ዘለና ቋንቋም ታይ እንድሕሪና ዓረብኛ እዩ ቋንቋም ሕብረተሰብና ዝበዝሕ ዓረብ ክረዳዳ ይኽእል ማለት እዩ እዚና ኣብ ግምት ከነተወና ኣለና ኣብ ከባቢና ዘለው ሃገራት ብጃፓንኛ ዝዛረቡ ነይሮም ተዝኾኑ ነይሮም መኻ ገለ ካብ ሕብረተሰብና ጃፓን ናይ ምዝራብ ወይ ድማ ናይ ምርዳእ ተኽእሎ ነይርዎ ተዝኾን ነይሩ ምናልባት ጃፓን ቋንቋ ጃፓን ከም ሃገራዊ ቋንቋ ክኾን ምኽኣለ ነይሩ ስለዚ ኣብዛ ኣቲና ዋጋ ዓዳጋ ንብለሉ ይኮነን ምናልባት ናይ በዓለቲ ኣጋዝያን ዝብል ሰብ ዘረባታትኩም ተሰሚና መብዛሕትኡ ግዜ ካብዚኦም ወለዶም ዘይፍለጥ ዓሌቶም ናይ ዓሌት ቅብላ ዘለዎም ሰባት ድመጽእ ኣዘራርባ እዩ እዚ ሕቶ እዚኣ قريبا صنحت تي ኤርትራው ዝበሃል ከምዛ ዓይነት ሕቶ ኣነ ዓረብኛ እንድሕር ለሚዴ ቋንቋ እዩ ወላ ይዛረቦ እንድክሰምዖ ከለኹ ደስ ብለኒ ቋንቋ ስለ ዝኾነ ስለዚ ኣብ ግምት ከነተዋለና ኩሉ ቋንቋ ናይ ማለት ሰለስተ ሰባት ከነደይቢና ማለት ኣይ ቲንክ ምን ኤርትራውያን ክብለካ ከለኹ እቶም ኣብ ናይ ተቃውሞ ደንበ ደለው ዘይኮነስ እቶም ስደተኛታት ዝመፁ ነበሩ መንእስያት ብዝተፈላለየ መብፃዕታት ንወፃእ ክትከዲኢኹም ተባሂሉ ተጎስጊሶም ዝመፁ كم عينت ودبا بتقرأي صنحنا إمو كم هنقبر ينايلهم أمينهم أي مثلا إنك بقص خلوجن أو مسموتو تبايتا خالو هيني صنحهم نعملنا كل سب كم دفلت أبو الحلفة تلهم عبدي ثلوث لتقولوا أبتفلا ما أوان ناب إرتران تقرأي لا أتوسب مجمريا دا باغونا خيد كاب دا باغونا أورنيك يملء أورنيك كاني موقعلو قلي يملء أبيت وليدو بيت ماهرو بيعابي قلتي نورمال كم سدتنيا دملؤ كلمتي يونايتد نيشن يونيت سي ار بهال تكال درخبكا توم ناي ويانا ناي صت حاجتاتهم تقبلوها تقبلهم ندباغونا وسدوها اب ندباغونا داغون بوتالو او تداغون وي مصنحي كاو بحاده እንዳወሰዱ أورنيك تملء تاريخ كات الصحف سلمتاي مصيغا انتاي غورو شعبيا غلبل خوتات نعوم كحتو زخول عقمم زفقدهم تمويا انا تملء زمس وسكا دحر نو على نفذ بهال معسكر تخيل مالتي اجي درو تي زمص زلو سب بملؤ مننتو تفليطلو سرايديو اكلو زايديو حماسينديو وات ايفر ساتوم زدليو عينت مليئهم الله مالتي أبت معسكر مساء تخاون زقبلوا خاصبات اللو تزقبلوا خاصبات نعملت أكلوا جزاي تخونكا أكلوا جزاي تأكيبوا من زلوا زونات صفر سراي تخونكا دكتي سراي تعميت أمر زلوا زونات صفر كال تخونكا كال وكا بزحي أين برن بفلاي كابزي متحت نقولون إيرترا سدتنيا وانير أخون وحدات كناما نيروم توم كناما دحرتي سالساي ورار دبنات فتصيمهم مستي سرعات ايمين مستحيلاتنا ايثيوبيا مسو هاديمهم زموصو قال نيروم قدم كا وحدات افتي دوب زنورو ايمين اب تግራይ زنورو اب ناي بعد شرارو زنورو كناما نيروم تيوم اب شرارو زنورو كناما نقدفهم ግን بقندو او انت ناي كناما حتى عبر استلو سفيعي مغنياتو كناما كان بيهر دي دفلت اب ايثيوبياس ويس كم تግራዋይ تزغر مكا ነገር ኢትዮጵያ ናይ ብሄር ብሄረሰባት መሰል ዝሕሉ ሃገሬ ብሄረሰባት ነፃ መሰል ኣለዎም እንዳተባሃሉ እዞም ናይ ቋንቋ ዝዛረቡ እዞም ቋንቋ ኩናማ ዝዛረቡ ኣብ ሽምቢሊና ዘለው ደቂ ብሄረ ኩናማ ግን ኣብ ኢትዮጵያ ከም ብሄር ኣይረኣዩን እዮም ዋላ ኣብ ትግራይ እውን ከም ብሄር መሰል የብሎምን ከም ብሄር ምርጫ ይገብሩን እዮም ዋላ ኣይወዳደሩን እዮም ተጨፍልቆም እዮም ዝነብሩ ዝገርመኩም ነገር እሱ እዩ ዝሓን ካላ ሪሲቭ ካል ግዜ ንዓለሉ زعبا زبلكا ግን ትውደባ بغمزي ነይሩ ድሕሪኡ ዋላውን ኣብቲ ማእከል ስደተኛ ምጥርጣር ምፍጣር ምትፍናን ምፍጣር ነይሩ
أنا كزارب خلّه كل جدي عريت تعملني مخنياتو إذا تأفف الزخونة مسفنا والتحساسبا أمونغو رجتات إفتراز نبر جعزي نايك أدم أبوتاتنا كلهم أبوتاتنا ديكونوس توم تتكمتي نايت خفافيل كجزاء مجزاتي بإفتراز نبر ناتو تتكمت زنبرو دجات كنيازماش بلاتا في تورار نبلوم سبات دتخلوه مرزي تدحزنا كاجن إذا حدش ولا رزي نزي أب إفتراز نبر حرخرخات زندام زمزة بفلاي أنا خزارة ويفتوني يقول لي جدي حماق يو سلامنتا أي حماق كوين حماق سلدخوني جن زحزن نجاري بزوان زي حدا تمرتي قسمه مو عبد مبل 20 حدا كفل زمان زلو معباله تكنولوجي زقمس سب فطرت ناي دق سبات كمان دق سبات كلهم كورات يوم زبل ان تحيزو زعابي زيغا اب كم عينت ورادا رسح ازيو ززقط سئيل بايتا دودق عينت اورجاو تحساس بحيزو مزيو ودعدي الكا بحده بعثت حبيقه نحدحدكا نتحسساون تحده متققعن نري نيرناينا وسلمتاي جن ويان خونيل دغبرو مخنياتو تادخم تغونينا ايرترا نبرت قدم بسنك مجزات انجليزي يكون كالوت جزات حيلتا امونغو راجاتات ايرترا زنبر متفنان مزبيزو ويانه البوليتيكاوي ربحه كم حدا مسارح خطقملا يفتينو نيرو بقلص همان زغرمكا فنقل بقلص تسريحو في معسكر تاي مالتيو توم دق كولوغزاي كم ناي تግራይ زرق خم زلوم ناي تግራይ ناي دم حرك كم دلوم تدارو دما نتوم كولوغزاي كابتون كالوت زيغاتات ايرتراويان ابليصوم حلفاتات كم دغبرلوم كم دحبحبوم اما جمرياو رينا اينا كابتي اورجات تفليوم من اسيات ندغخ لاخور رينا اينا ازي جن حزبي كولوغزاي ديهم دغبرو انتي قدم كولوغزاي زبل مصوع زنبرو تخباب زنبر حزبي نسو امين له دغبرو ديو ناي بحق هم عينت ناي مننت حطولو دي بإرترا زي ازي زسكفي هم عينت يلن اينا امنن انا بنفسي كوم يامنني جن صلاتنا نزي ناي قدم زنبر دحورات تحساسبا مرميروم زي غبرو رينا اينا ግን يعوتهم دي يعوتهم رينا اينا يعوتهم مخنياتو ምናልባት ገለገለ ሐሱሳት ሕጂ ዋላ ወናብ ዝፓል ትሪዮ ዝፓል እንዳመን ከም ዝኾነ ክንገልጾ ንኽእል ኢና ብዝኾይና ንኣብነት ስመር ዝበሃል ናይ ወያነ ፓል ኣሎ ስመር 4 ድበሃልካ እዚኦም ዝተኣኻኸብዎ ሕሙማት ናይ መሳፍንቲ ተሓባ ዘለዎም ኮራኹር ናታቶም ካብ ባህሊ ደጋሚኡ ከይኮነና እምበር ኣዝዩ ዝፍንፈን ኣውራጃዊ ተሓሳስባ ዘለዎም ቆልዑት ምፍጣሮም ይሕዝነካ ግን በኣግኡ ክንቀጽዖ ክንእርሞ መስመር ኾነሕዞ ከዓ ናይ ግድን እዩ ምክንያቱ ንኤርትራ መን ይተሰዊ ኢላ ዝብል ሕቶ ተምፂናስ ህዝቢ ኤርትራ ይተሰዊ ኢላ ኣይ ናይ ህዝቢ ኤርትራ እንድሕሪልና ዝኹሉ ኣብ ውሽጢ ኤርትራ ዝነብር ዘሎ ህዝቢ እዩ ብማዕረ ተሰዊ ኢላ ክንደይ ቁፅሪኦም ካብ ኣኮሎግዛይ ተሰዊኦም ክንደይ ቁፅሪኦም ካብ ሓማሴን ተሰዊኦም ክንደይ ቁፅሪኦም ካብ ሰንሒት ተሰዊኦም ዝበሃል ኣገላልፃ ግን ንሓደ حصول بوليتيكاو ربحا تركب كتبل تقوري معر إيرتراويان دومهم كفيلهم لهم دك كولوغزاي نميدا خوص خلو نكولوغزاي لو ما يكونون تسويهم نإيرتراي لو ما تسويهم دك كولوغزاي كلهم مسوقاتهم أبرخاتات سحل أبرخاتات باركا أبرخاتات كبسة أبرخاتات سنحيت أبس أم دنكاليا استسووا من إسياد دك إي أبتخبا بستولدو من أنت ناس إنت إيرترامبر من أنت كولوغزاي هلونا يكونون زبقوب خلطوه خللهم لذي لومي نزوم مسوعته زخفلو جغانو زحززي ندابل كاخت قلصهم ازي دحزنا انا بتناتهم بايتا وريدي زارم نيغن نتدبلكاني نيري تراي وزغن صلاتنا كونيلهم حدنتنا نمبتتان زنبرنا امنتن حيلن نمدخام امونغو حزب ايرترا زنبر حدنت بايتا نخزبط مغبار دحري እሳቶም ዘአለምዎ ፖለቲካዊ ማዕለማን በሎ ተንኮላት ብሙሉ ብልዕሊ ህዝቢ ኤርትራ ክፅዕኑ ዝገበርዎ ተንኮል ምዃኑ ክንፈልጦ ግባና እዚ ካብ ሓደ ጥዕና ዘለዎ ሰብ እሞ ኤርትራዊ እየ ዝብል ሰብ መስዋዕቲ ናይ ኤርትራ ዋጋ ናይ ኤርትራ ብግቡእ ዝርዳእ እንድፈልጥን ሰብ ኣብ ከምዚ ዓይነት ፖለቲካዊ
أنا بوليتيكاي بلوني جناوي زخونة عستخ جزء الحلفو ركان زخونة تحت أوراجو التحسسوا نحن دك كل جزء نتسوي إن الله نحن نبزحني إرترات تسوى أنا الله نحن سل نبزح سلطان كنحزون يرونا سلطان بحماسين تتحيزو زبهل أزيو سوق إلو بسرت كاكاي دخونه رسح دخونه جناو زخونه بوليتيكا حيزون مسيوم كم زخزارو إذا بوليتيكا زنا إرتراويان ديكونس نايتزل أخوم حيلي من كففال إرتراي لدمسه كان علامه أخا حدنت إرتراويان نمبتتان زخونه بمدب بجنزب عادي باجت تسلعوا ودسرح لي ريناينا أنا من يمكن أقرأ كهرلي ولاون أفتي جزاو مسجاجر من قستي إرترا تبهيلهم أب هاي هولت مازوريا أب زريهون هنسا مينستراتهم بريزيدنت مكتل بريزيدنت تبهيلهم ني إرترا هم رحوا تمديبهم ذلوا بحبوك كلهم كابزا خبابي زي أزمتين تزجر مقوم نجر كلها كابزا خبابي قال لهم أزست ميليشيا صرنا ينبر قال لهم نايتقال له حملة إرترا مريحنة نبر قال لهم نايقال نبر قال لهم نايقال نبر بمولهم أفتي إرترا ومدرخ انت بسرقي انت بدم استقامات عصباتهم ويانكو مينسترا سلعنا وديو كوي بريزيدنت مكتل بريزيدنت نايوصا قداي مينستر نايهاجر من محدار مينستر نايصتا من محدار وطا كله أوراجا محادرتي خيترفه ويانا سلعو سريعو سلطان شيمو وديوي سلازي ازغول لزي هاب حدا تصبيب انبرتم قال كستاين دي حجتاي يمسلكم انا خزارب كله خصي نبع علي يجرمني نو مخنياتو سلامنتاي يو دغرمني اب حزب ارترا زلو امن اذا امن ذا وشت حزب ارترا سلازي يله كبلو خلخص يسكفن نوشتايزي الله كامش يفنقل كم يقبلن حزب ارترا ازي درامازي اب اثيوبيا يدغبر دلو حزب ارترا ازي بهالاز زكايداز زردو حزب يكونن ولا منو معلت حقن توعلكا زربا يا تردان لها اي بي ال اف سلازي كم زو غوبري او منتيلسي نعي يدسكفن نمبر ابايتا كوتو غيري زي غزياو مسغافر منغستي ارترا قوون كله دحار انا دحاري حجي مغريچاو مسفطركم ساعتهم جلسي مننت نايتهم سبات كصنع مس جمركو مرغيتا بي عدو حجي كومو كتبل نسب يخدك عندي مرغيتا بي عدو تيلكاسي عبد غيح كستخو بي عدو كستخو بي عدو دقم حارق سي عدو غلاغل سي عدو غلغل يلو انديم داتهم كالوت وي سايترا تغيرا تكارتا اغليلكا لنفسها تحت تجمر اجي سلامتاي ويانا خو مزغبر زلو سلامتاي نتزيغا غزازيعو حلفاتات اندهابه تقم اندهابه أكم ذا عينت حصول نايم بل 16 خفل زمان 18 خفل زمان نايم مسافة تحاسب هذا اللو ناي بوليتيكا كايدا أبي إرترا خملس تسعر زلون تلك الساعة عند مدة خميس من إرتراويا كان معدي نتعنتنا بإذن خل لكو بسم كذي تداخلنا ندحري التمليسنا هنا أبيدنا نتعنتنا خابيدنا زملت قلو جيزيلو بسم كذي إذا خفافة لزخون التحاسبة ولو نبت فدريشن إرترا بارلاما إرترا فتر كله أبو أبالات بارلاما زنورو بليهم حدنتنا إثيوبيا زدمتو عدي يدولو غريهم لابيت الإسلامية يدولو غريهم الرؤية إيطاليا يدولو بزا عينتها تحساسوا أزو مجزاءة دفترو أكايدا ينيرو إذا حمام زي مزمي زويانا نمنتا يجيرو عقمنا حيلنا حدنتنا نمد خمي قالوا الحنت نجري يقولوا من اتدحزنك إذا ولدو زي زمناو تمرت زقسمه بوحدو انبي بخرد سغ اب حقوتاتاي دوسدو نبرو سغمتي جيغا يلو خامن زخل زيغا اب كم ذا عينت روكان دخونه ناي بوليتيكا تحساسبا متاو زحزني نعاي نبوي ابوسي ناي اندنت محبر ابال نيروم تاي مالتيو ኢትዮጵያስ አካል ኤርትራስ አካል ኢትዮጵያ እንደው ሰዋት ሕጂ አባ ሓጎይ ንዓይ ናይ አንድነት አባል ተዳኔሮም ኮይኖምሲ አነስ ኤርትራ አካል ኢትዮጵያ ይልኸድም ይኽእል ዲ አነ ክርዳ ዝኽእል ሰብ ኮይነለኹም ምናልባት አባ ሓጎይ ፊቴውራሪ ዝብል ሽም ሃይለ ስላሴ ሂብዎም ስለዝነበረ ገለ ዝሐረሳ ልሙዓት መሬት ወሲዶም ስለዝነበሩ
ኣብ ተዓዲ ከዓ ዳኛ ገይርዎም ስለ ዝነበረ ሃይለ ስላሴ ነዛ መስፍናውነት ኣተሓሳስባ ከይተርፎም ኢሎም ሞ ኣንበሳ ዝኣም ነገደ ይሁዳ ንጉሰ ነገስት ዘኢትዮጵያ ሃይለ ስላሴ ዝተንከፈ ስላሴ ከም ዝተንከፈ ኢና ንቆፅሮ ኢሉ እዚ ሓደ ንቕሓቶም ውሱም ዝነበረ ክኸውን ይኽእል ድሓር እውን ዝበዝሑ እቶም ኤርትራውያን ኣብቲ አንድነት ተሰሊፎም ዝነበሩ እኮ ጣዒስዎም እዩ ምክንያቱ ተጣዒሶም ጥራይ ደይኮነ ብዙሕ ቅሬታታት እውን ንሰምዕ ኢና ክሳብ ትማል ስለዚ ፈንቅል ብኸመይ ኢኻ ትልክዖ እቲ ኤርትራውነት ድበሃል እቲ መስዋእትነት ድበሃል እቲ ሃገርነት ድበሃል እኮ ወያነ ከም ዝኾኑ ስለ ዝበሎም ጥራይ ክኾኑ ኢኹ ክምርምርዎስ ናይ ግድን እዩ ነይሩ መን ኣሎ ናፅነት ኤርትራ እቲ ዛዛሚ ኩናት ኣበይ ተገይሩ እቲ ፈላሚ ኩናት ኣበይ ተገይሩ ንባዕሉ እኮ እቲ ቦታታት ታሪክ መግለፂ ታሪክ ናይ ሰማዕታት ዝጨኑ ታሪክ ብምሉ ነዚ ክሒድና ንሕና ሎሚ ከቃውመና ዝኽእል ፖለቲካዊ ቋንቋ ሲኢናስ ኣብ ዓደይ ወዲ ዓደይ ተኣኻኺብና ፖለቲካ ክንፈጥር ኢልና ምሕሳብና ግን ኣነ ኣይኺደካን እኳ እዩ ኣይኺደካን እዩ ምክንያቱ ከምዚ ኤክስፓየር ዝኾነ ዝዓሰወ መዓልቱ ዝሓለፎ ኣቕሓ ወይ ድብላዕ ሒዙ ኩሸይ ዝሓስብ ነጋዳይ ሞብ ዕዳጋ ባዶ ኢዱ ድምለስ ከምኡ ገይሮ እየ ድወስዶም ኣነ ምክንያቱ እዚ ፖለቲካ ኣይኮነን እዚ ነቲ ከተፍርሶ ዘይከኣልካ ሓይሊ ከተፍርሶ እሞ ናትካ ረሳሕ ዝኾነ ፖለቲካ ጥቕምታትካ ክትሕሉ ኢልካ ተወስዶ ነገር እዩ ፖለቲካ እንድሕር ኮይኑ ክዕወት ምርኣናዮ ነርና ኣብ ኤርትራ ዘሎ ፀገም ናይ ምንታይ ፀገም እዩ ናይ ብሄራት ፀገም ድዩ ወይ ናይ ኣውራጃ ፀገም ድዩ እዚ ኮ እዚ ናይ ኣውራጃ ተሓሳስባ ምትፍናን መን ኣምፂዎ ኣያምፂዎ ከይተፃባፀምና ነይሩ እዩ ብዕድመና እውን ኣብ ኩዕሶ ከይተረፈ ንሪኦ ነርና ኣብ ኩዕሶስ ጋንታ ሰራይ ወይ ጋንታ ሓማሴንን ኣብ ኮሎግዛይን ክፃወታ ከለዋ ኣብ ኩዕሶ ሲ ሰባት ብእምነት ተሃራረሙ ነይሮም ስለምንታይ እዮም ከምኡ ዝገብሩ ነይሮም እቶም ኤርትራውያን ሽዑ ግዜ ናይ ብሓቂ ኤርትራዊ ኣይምን ኣብ ኮሎግዛይ ዝበሃል ደም ስለ ዝነበሮም ወይ ሓማሴን ዝበሃል ደም ስለ ዝነበሮም ወይ ታሪኻዊ ፅልእ ስለ ዝነበሮም ድዩ ወይ ብንግስነት ብመስፍናውነት ብካልእ ኣተሓሳስባ ብካልእ ጥቕመይ ጥቕምካ ኣብ ነንሕድ ታሪክ ይቕረ ዘይብሎ ገበን ነንሕድሕዶም ስለ ዝፈፀሙ ድዮም እንታይ ኢልካ እንተፈትሽካዮ ወላ ሓንቲ ነገር ይብሉን እዚ ገዛእቲ ሓይልታት ኤርትራ ንክገዝኡ ንክጥዕሞም ንክልተ ኣህዛብ ስኻ ለባም ስኻ ዓሻ ኢኻ እንዳበሉ ፈላልዮም ነቲኦም ጥቕሚ እንዳሃቡ ነቲኦም ጥቕሚ እንዳኸልከሉ ነቲ ሃገር ንምግዛእ ዝተጠቕምዎ ሜላ እዩ እዚ ማንም እዚ ከፋፊልካ ንምግዛእ ዝጥቀም ሓይሊ ዝጥቀመሉ ሲስተም እዩ እዚ ሲስተም እዚ እንድሕር ነቂሕናሉ ንሕና እዚ ንብሎ ዘለና ኣስማት ናይ ከባቢ ሽም እምበር መንነት ኣይኮነን ሽሚ ኖርማል ሽሚ ጋሽን ባርካን ተልና ጋሽ ተልናሲ ጋሽ ሽሚ ናይ ከባቢ ወይ ከዓ ናይ ሓደ ውሕድ ሽሚ እምበር ጋሽ ዝበሃል መንነት ወይ ጋሽ ዝበሃል ዘርኢ የለን እዞም ኩሎም ኣብ ሳሕል ዝነብሩ ዘለዉ ሰባት እንተዳ ርኢናዮም መብዛሕትኦም ካብ ከበሳ ዝወረዱ ሰባት እዮም ኣስገደን ኣብርሀን መን እዮም እንተኢልና ካበይ መፂኦም እንተኢልና ዘርኦም ካብ ከበሳ እዮም መፂኦም ትማሊ ምናልባት ሎሚ መሐመድ ዓሊ ሰይድ ተስፋፅን ተስፋ ስላሴ ወልደ ማርያም ይኾኑ ምናልባት እምነቶም እስልምና ክኸውን ይኽእል እዚ ከዓ ነፃ ናይ ምእማን መሰል ናይ ውልቀ ሰብ እዩ ሎሚ እስላማይ ኮይነ ፅባሕ ክርስቲያን ክኸውን ይኽእል እየ እዚ ንዓይ ድምልከት እዩ ግን እቲ ኣብኡ ሕጂ ኮሌክቲቭ ኮይኑ ኣብ ሓደ ቦታ ዝነብር ዘሎ ህዝቢ ኤርትራዊ መንነት ኣለዎ ኣውራጃ ደም ኣይኮነን ናይ ኣውራጃ ሽም ናይ ደም መንነት ወይ ናይ ዓፅሚ መለለይ ይኮነን ከምቲ ዓንተ ወይ ድበልኩኹም እንተደኣ ከምኡ ኮይኑሲ ነዞም ዘውራጃ ዝዛረቡ ዘለዉ እስኪ ጥራሕኩም ወፂኹም ደምኩም ኣውፂኹም ኣብ ኮሎግዛይን ሰራይን ሓማሴንሲ ኣየናይ ደሚ ኣብ ኮሎግዛይ ኣየናይ ደሚ ሓማሴን ኣየናይ ደሚ ከዓ ሰራይ እስኪ ኣርኢና ኢልናስ ክንማሕፀኖም ንደሊ ዝኽእሉ እንተኮይኖም ከርኢና ማለት እዩ ምናልባት ንሕና እውን ተጋጊና እቲ ደምና ናቶም ከይከውን እሞ ኣብኡ ሳፖርት ክንገብር ግን ይከኣል ድዩ ኣይከኣልኒ ስለዚ እንታይ ኢኻ ትድምድሞ ናይ ከባቢ ሽሚልካ ኢኻ ተዓፆ ስለዚ ፈንቅል ኣብ ኢትዮጵያ ደይ ተገብረ ነገር የለን ወያነ ደይ ፈሓሮ ነገር የለን
ولا نزوم أب حماسين زنورو أبتنا كلمة أو حماسين دنبزان دبهال عدي كاب دنبيا زبهال دنبزي حنا يلوم يمس يوم تبهيلو بزح تاريخ كنبب رينا إنا سمعنا إنا إذا أفتاريكي عبد الله كاخذ قويه تقليقه عبد الله كاخذ زارب تقليقه معنا سيكون ندقدسنا معنا زقدسنا زوم حجي باعتراض نور زلو اعتراض انديوم ايكونوني تمرسي اعتراض اندحر كوينهم هاجرهم كم مرعت عينهم حليوما نقصالو وررتات نغسدر زقالو سلا زلو هاجر يا لذي ذا هاجر زي كم اعتراض نخبره كم اعتراض نحلوها كم هاجرنا كم غزانا نقمطنا يا هاجر مالتكو غزاها مالتي خالو ولا حنت ترغم يبلون صلالك خمتا هدمونا يبخا وي غجي ناي غزاها تحلوا ماي كي تفسس ترسيسا كي تودقك تفرحا هاجركا مالتك اخوميا منالبات تاغوجي وي تهدمو نايتا سدرا تخون هاجركا ناي كلنا سلازي اتا ناي كلنا هاجرسي كلنا نحلوا اينا نبلدنا ازغا نخلنا دطعمي نتطعم نعيطعم نتطعم نخلو خاطعم نكففال مغججال نصلا اف دغ مخفات مالتي ناي مننت صقم تلكا خم زبلك عنتو ناي مننت صقم زلو مرچا خاناتو يعدلك اتوهيو يبتي حقي كتكيد ارترا ايكون كوني الكاتوص مسل كاي ارتراوي الكاتنبر غبو ارتراوي قديتا اندافصم كابتا هاجر كتنبر كا فوقدي سلازي انت ايدا يدصحبنا دلو حجي انا كو اغازي تግራይ ትግርኝ ጽብቕ እዩ نحنا مستقر حواتنا انت نسمر حيالات نخون صباح عرب توررونا كاب تغارو دقربنا يله نسوم يم دزريلنا ገለመለ ዝبሃል ድኹም ንሓደ ፋይቶ ተስፋ ድቆረጽ አተሐሳስባ ደይብሉ ሓምሓም ዝኾነ ርእሱ አተሐሳስባ ምጽኻና ህዝብ ከተምጽ ግን ጌጋይ ኤርትራ በኤርትራውያን ኤርትራ ተባሂላ እምበር بتግራይ ወይ በመሓራ ወይ በኻልኦት ህዝብታት አይኮነትን ትሕሎ ኤርትራ በኤርትራውያን ያትሕሎ ነፃነት ተመሪጽና ክንሕሎ አይና ባርነት ተመሪጽና አብዱላህ አይና ኸይና ክንግዛይና ባሮት ኮይና ማለት እዩ ትምርጫናትና علي سيد اسكي توكسا زاناي ቋንቋ ናይ الله علي سيد ازجيب ካብ ዝሞ ታዛ ዓረብኛ ትበሃል ካባኻውን زياده ትምህርት ክረኽበላ ስለንኽእል እስኪ ደይ በዓል انا جا ادمين كوين خفق دلكامو دي ابتانا يقانقوا تزار ناشونال كم ناي اني كمتي ناتي مرداتا ويتات مبزحتي جزيتي اسلامي مرداتا ناتو بمتي ناي عرب القران ابتي كوميونيكيت من اتكاونت زغول عجام من سهاين من تدرن كراخوبن كله ودارغا مبزحتي جزيزو سوترو وخت زبلوز نبر بعربي عند كاشم تغبرو مالتي وكلهم كمان اكسبت يقبلوا وين زبلوا كاشم ግን ከም ናሽናል ቋንቋ ናይ ሃገር ቋንቋ ናይ ውሽጣዊ ቋንቋ ናይ ዕዳጋ ቋንቋ ናይ ኤርትራ ቋንቋ ግን ትግርኛውን ዝያዳ ናቱ ቦታውን ክህልዎ ኣለዎ ትግርኛውን ኣለዎ ቦታ ናቱ እውን ኣለዎ ሰምዑ ኣለኹም ናይ ሰሚዕኹም ልትኾኑ እቲ ናይ ዓረብ ከምዚ ዳር ሰምዑ ትስማሑ ባህል እቲ ዓረብ እንታያ تي مبزحتو ولا تي ساهو ولا تي تجري ولا تي بيلين ولا تي تبازا حجيب تفعل عليه زرخهم بزفتاشن بانقواتات اللي ابتاع قرآن درجة كلاتهم بحسب هذا عينة قرآن بانقو عرب سلزم مهارو ولا عفار صدق الله ولا عفار يوم كلهم التعارب درجة تاشم يقبروا يوم بعرب نخرخوبو بزفت أقم يقول لهم من كم الرخبن زيهم كلاتهم دمه تني عرب ቋንቋይ ብዙሕ ግዜ ዝጥቀሙሉ ማለት እዩ እጂ ግን እቲ ትግርኛ እንታሽም ክኸውን ማለት ኣይኮነን ከም ናሽናል ቋንቋ ከማን ናይ ኤርትራ ደረጃ ቅቡል እዩ ይቅበሉ እቲ ካልእ ክፍሊ ከማን እቲ ጠቀስኩዎም ይቅበሉ እዩ ከምዚ ኣብ ዕዳጋ ይኹን ኣብቲ ናይ ውሽጣዊ ኣብ ቤት ጽሕፈታት ይኹን ኣብ ገለ ይኹን ከም እቲ ትግርኛ ልክዕ ከምቲ ናይ ዓረብ ህላውነት ናቱ እውን ክህሉ ተደላይነት ኣለዎ ናይ ግድን እውን ክህሉ ኣለዎ ንምንታይ ዝፅሓፍን ዝንበብን ቋንቋ ስለ ዝኾነ እውን ከጠፍኣና እውን ኣይንደልዮን ንምንታይ ኢደንቲቴት ናህና መግለፂ እውን እቲ ትግርኛ ክኸውን ዘለዎ
تعرب مسؤول قلنا كله قلنا تتقلنا ون زيادة تاشمو ناي كل ناي حبرتسب مراقب أو كون الله تعربون مسؤول كل شيء قوي تاشم كون كم زلوا ويتي جن لتحدث تاشم غيرك تحدث تاشم غيرك جن قربتي تاشم تملك سمالك تجمعات فترة جن تتقلنا بوتاناتون ناي جد كله والله بهذا يعني ناي جدا يعني كم أفريقيا فليز بلنا حبرتسب نبهل من تايدي صحافين زنببل كون قاس زلنا ولا تمجزأتون زيادة عدلات ركب زي كألو ونتي ما صحافين زنببل كله وكان كله ما حلو جارانتي لك مالتي زي فرنسا عندها خيم تناي إنجليز استجوزوا هجرات عندها خيم مسرتو اتناتاتهم صحافين زنببل زي سنحهم كون قاس لزقون يبدو تاشم كوبون زيادة في إلهم مالتي جن تتبينيانا نحن سلزلنا ايدنتيتيت مجلسنا هناي مالتي تعرف جن مرة بقام قانة تقصون زنبوركو تاشم كل يكون مالتي خلايتا مستين جواب التخماتكم تقصون زنبور ودك أبحونا نعمنت علي سيد كمرودو أب إرتراسي ناشتو بهر سبات نبلن بهرات اللواء أنقون مننتن هاسيسو بسنك مجزات تسأني هنا نعمنت حدا قابو دي بلين نبلو زيناي نارا نبلو ولا تنقلوت كهو منتدي جن بابن التوسيدنا انزياتن أنقون هاسيسو حجي ديفلوب كجبرا ناتن كم زبل كايو دي صحافن زنبابن ناي بعلن كهلون اكسرسايز كجبرا خعاب يالون حجيت مجزات دفطوري مخنياتو زن بهرا زياتن حسيسن طفيين ينيرن اي مين تغوبيت ان بمحارنيا تغوبيتنا خاليت نفسي تتغرينيا نبلو خمان بزحت تزاربت زلنايو ابي ارترا بتغرينيا خين مهر بتغرينيا خين صحف بتغرينيا خين زرارب دارغا كل ينير حجي انتاي مالتي زي مننتن ديكون اتي مراخبو قانقا نايتن بهرات اب ارترا زنبر حسيسو ينير سلازي قال خدل خدكل لك زين بهرات زياتن كراهبالو زخلا كطران فن زخل قانقا هم زبل كاي حجه اتليست قران الله خلاتن تزبزح كم تعنتو يفرق زبلو نا اسلمنا امنت تختل تحواتنا سلازخونو بقربا خامست قران كراهبوم زخل عرباوي فيدل سلازخونه تي ني عربኛ فيدل كان نحدن كراهبن زخل ነገር አለው ማለት ብዙሕ ደሰክፍ አለው ሕጂ ምናልባት ከዓብዝ ግብኦ ናይ ብሄር ቋንቋታት ንአምነት እዚ ናይ ብሌን ንብሎ ናይ ባዕሉ ፊደል ክህልዎ ናይ ባዕሉ ድላይ ላቲን ይኹን ዋላ ብናይ ግእዝ ኣፅሓፋ ብዘይገድስ እቲ ህዝቢ ብዝሰማምዓሉ መንገዲ ከዓቢ ግን ናይ ግድን ድሕሪ ክንደይ ዓቢና ናበኢና ክንከይድ እቲ መድረኽ ዝውስኖ ዳሕራይ ማለት እዩ ሕጂ ኮና ንዛረብ ግን ኣትሊስት እዚ ካልእ ትርጉም ክወሃቦ ዝድለ ደሎ ብፀላእትና ረእይዎም እዚኦም ትግርኛ ገዲፎም بعرب عربي نار بلو قليلهم كم موارزين تمكحتن تقوملو صلاتنا ግን حق نص يكونن ቋንቋ መራኸብ መሃኑ ጥራይና አምነሉ ናይ ዝኾነ ይኹን ሰብ መንነት መግለጽ ይኮነን ትግርኛ ቋንቋይ ንጽሕፎ ነንብቦ ንራዳዳአሉ ንስቶም ካልኦት ብሄራት ኣሕዋትና ኸኣኒ ብውሕዱ እሳቶም ብዝርድኦም ቋንቋ ኸኣ ክንዛረብ ንኽእል እሱ ኸ ዓረብኛ እዩ ሎሚ ኣብ ኤርትራ ድጽሓፍ ዓረብኛ ጋዜጣ ኣብ ሳሕል ከይዱ ተሸይጡ ደቂ ሳሕል ከንብብዎም ክርድእዎ ንኽእል እዮም ሎሚ ብኤርትራ ድጽሓፍ ኣርቲክልስ ኣብ መጽሔት ይኹን ኣብ ገለ ብዓረብኛ ኣብ በዓል ሰነይን ኣብ በዓል ካልኦትን ኣብ በዓል ባርካን ዘለዉ ዜጋታት ኤርትራውያን በቲ ብዓረብኛ ተጻሒፉ ዘሎ ኣንቢቦም ተረዲኦም ኣዋጃትን መምርሕታትን መግለጽታትን ናይ መንግስቲ ብመገዲ ቴሌቪዥን ይኹን ብሬድዮ ብዓረብኛ ሰሚዖም ክርድኡ ክእሉ እዮም ካብቲ ናይ ቋንቋ ዲኦም ወጻእ ናይ ቋንቋ ዲኦም ከዓ ብግቡእ ኣብቲ ሃገር ኣገልግሎት ይረክባሉ ስለዚ ንኣብነት ትግረ ብትግረ ፕሮግራም ኣሎ ብትግረ ቋንቋ ዝረቢ ኣብ ቴሌቪዥን ኣብ ሬድዮ ኣብ ጋዜጣ ኣብ ኩሉ ስለዚ እንታይ እዩ ድጎድል ትመሰል ድበሃል ዳርጋ ካብ ዓቕማ ኸማን ካብ ዓቕማሲ ከመይ ጌራ ትወፅኦ ሃገር ግን ቲ ኤክሰርሳይዝ ገብራሉ ቲ መበገሲ መሰረታዊ ዝኾነ ቲ ኢንፍራስትራክቸር ኣብ ኤርትራ ክኸውን ድገብርሎ እቲ መንግስቲ ኣተኣታትይዎ እዩ ሕጂ ናይ ምዕባለ ጉዳይ زود حنكم أبتقانقا أنا بزح جزء أي سكفني جن تي نمننت ناد هسس نمقبال جن كل جزء ألعتنا دمزمزو نجارات اللو نزي بجوب خردو ده حتى لوجيك ده هون حق حسود ده يكونه حقي نايب حق هم أوديو مثل نايك أنقا تجهي سودي بإيرترا
ንኣብነት ኣነ ክሳብ ናተይ መረዲኢ ዘለኒ ደቂ ብሌን ወይ ናይ ደቂ ብሄረ ብሌን ሎሚ ብቋንቋኦም ይፅሕፉ ብቋንቋኦም ይዛረቡ ቋንቋኦም ኤክሰርሳይዝ ይገብሩ ዝኽልክሎም ሰብ የለን በቋንቋ ኣዲኦም ከዓ መሰረታዊ ስጋዕ ሻድሻይ ክፍሊ ክመሃሩ ከዓኒ ብኣዋጅን ብሕግን ተደንጊጉሎም ኣሎ ድሕሪ ምርጫ ናቶም እዩ ተደልዮም እንግሊዝኛ ክመሃሩ ተደልዮም ሱዳን ኣይምን ትግርኛ ክመሃሩ ተደልዮም ካልእ ክመሃሩ ስለዚ እቲ መሰረታዊ ነተን ብሄራት ክወሃብ ዝግብኦ መሰል ቅድም ኣነ ኣብቲ ክወሃብ ዝበሃል ነገር ኣይሰማማዓሉን እየ መሰለን ስለዝኾነ ሕድገት ኣይገበረን እቲ መንግስቲ ብነፃነት እዩ ከፊትዎ ገዲፍዎ ዋላተን መንግስታዊ መራኸቢ ብዙሓት ንብለን መንግስታዊ መራኸቢ ትካላት ንብለን ብሙሉኣተን ነቲ ናይ ብሄራት ኤርትራን ቋንቋን ባህልን መሰረት ዝገበረ ኮሚኒኬሽን እየን ዝገብራ እዚ ከዓ ቁኑዕ ኣይድያ እዩ ፅቡቅ ኣካይዳ እዩ ከምዕብል ከዓ ተስፋ ንገብር ካልእ እቲ ንዓረባዊ ሓይሊ ኣምሲልካ ዝግበር ዘሎ ንርኢ ሎሚ ሕጂ ንምሳሌ ኤርትራሲ ዓሰብ ወደብ ብሊዝ ሸይጣን ተብሉና ኣነ ኤቪደንስ ይረኸብኩም ገለገለ እውን ካብ ገለገለ ናህና ሰባሰ ክዛረቡ ዝሰምዕ ኢኻ ካበይ ኢኻ ረኺብካዮ ኣሎ የለኹን ኣብ ማይክ ካብ ካይልና ክንሓትት ንግባእ ካብ ምንታይ ሕጂ ፀላእትና ከሽርፎ ንሰምዕ ኢና እዚ ኢሳያስ ንዓሰብ ሸይጥዋ ንቃጣር ኢሳያስ ከምዚ ገይሩዋ ንሰምዕ ኢና እንታይ ማለት እዩ ካበይ እቲ ኤቪደንስ መፂ ኣበይ ሎት ኮንትራት ውዕል እዚ ግቡእ መልሲ ክንህብ ክንክእል ኣለና ድሽየጥ መሬት የብልና ድልወጥ ሃገር የብልና መንግስቲ ኤርትራ ቁጠባዊ ሕውየት ክፈጥር ካልእ ምንቅስቃሳት ናይ ስራሕ ክፈጥር ኣብ ከባቢ ዓሰብ ምዘን ንብለን ዘለና ሃገራት ወደብ ናይ ምስፋሕ እቲ ወደብ ከዓ ዞባዊ ዓለም ለኻዊ ወደብ ናይ ምግባር ዓብይ ፕሮጀክት ውፅዩ እንተተለቂሑ እንተተመርቂሑ ይዕብየ ኣሎ ንሳተን ኣብኡ ከዓ ፓርቲስፔት ይገብራ ኣለዋ ፅባሕ እዚ ፖታሽ ዝበሃል ሃብትና ንዕዳጋ ድወፀሉ ዘመናዊ ዝኾነ መራኸብን ወደባትን ክንፈጥር ናይ ግድን እዩ ስለዚ ብመገዱ ንሕና ካብቲ ሓድነታዊ ጥምረትና ከላሕልሕ ዝኽእል እንተታት ኩሉ ግዜ መርሚርና ክንፈልጦ ክንክእል ኣለና ብፍላይ ካብ ኢትዮጵያ እዚ ስርዓት እዚ ክሳብ ዝሃለወ ግዜ በንፃር ኤርትራ ድመፅእ ሰይጣናዊ መግለፂ ጥራይ ደይኮነ እቲ ንኤርትራ ድጠቅስ ቅዱስ መግለፂ ካብ ኢትዮጵያ እንተመፂኹም ክንጠራጠረሉ ዝግባአና ይመስለኒ እድብለኩም እሞ ቋንቋ ብዝተመስረተ ኣነ ደሰክፍ ነገር ኣለዎ ኢሉ ይሰማዕኒ ኣይርዳእንን እዩ ምክንያቱ ዓረብ ምዝራብ እንታይ ነውር ኣለዎ ቋንቋ ምፍላጥ እኳ ሃብቲ እስራኤላውያን ብዓረብኛ ከም ዝፅሕፉ ትፈልጡ ዶ እንታይ እቲ ፀገም ልዕሊ ዓረብን እስራኤልን ኣብዚ ዓለም እዚ ብፅልኢ ተጠላቀየ ህዝቢ የለን ኣብኡ ዓይነት ሕድገታት ግን ስለምንታይ ንምንታይ ኢና ከምኡ ክንብል ንደሊ ግን ኣይርዳእንን ኣነ ስለዚ እዚ ኣነ ሓደራ ዝብሎ ነዚ ሓድሽ ወለዶ ካብዚ ኣውራጃዊ ዓይነት ኣዝዩ ጨናዊ ዝኾነ ፖለቲካዊ ተሓሳስባ ክትወፁ ተስፋ ገብር ንሰውራ ኤርትራ ሓላሊኹ ናፅነት ፃዕሪ ቃልሲ ናይ ኤርትራውያን ንክናዋሕ ዝገበረ ፀገም ዝኣውራጃዊ ተሓሳስባ እዩ እሱ እንተዘይህሉ ነይሩ ሰውራ ኤርትራ ምናልባት ኣብ ሰብዓታት ምተዓወተ ነይሩ ወይ ኣብ 74 75 ናፅነት ኤርትራ ምስ ተወደአ ድሒሩ ዝኸፈልናዮ ዋጋ ክንከፍሎ እዮም ተገደድና ነርና እሱ ስለዘይኮነ ግን እቲ ኣብ መንጎና ተፈጢሩ ዝነበረ መስፍናዊ ተሓሳስባ ዝፈጠሩ ሃለኽለኽ ግን መስፈርን ቁፅርን የብሉን እሞ ነዚ ኩሉ ግዜ ኣብ መዘከርታ ልብኹም እንዳኣተኹም እንዳዘከርኩም ብፀላእትና ድውረቡ ምሉእ ዓገብ ክንብሎ ክንብእል ኣለና ድሓራይ ብዝኾነ ይኹን መለክዒ መንግስቲ ኤርትራ እንተደኣ ግፍዒ ፍፅም ኣሎ ኮይኑ ኣብቲ መንግስቲ ኤርትራ ዝጋገየ ዘሎ ነጥቢ ኣውፂና ክንካትዓሉ ግድን ይብለና ስለምንታይ ኣብ ኤርትራ ዲሞክራሲ የለን ትብል ተኾንካ ስለምንታይ ኣብ ኤርትራ ዲሞክራሲ እንድሕር ዘየለስ ግድን ኢትዮጵያ ክትከውን ኣለካ ማለት ድዩ ኣብ ኤርትራ ፍትሕ ስኢነ እንተይልካስ ኢትዮጵያዊ ክትከውን ኣለካ ማለት ድዩ ኣብ ኤርትራ ተኣሲረ ብዘይገበርክዎ ተይልካስ እሞ ኢትዮጵያውነት ኢኻ ትመርፅ ማለት ድዩ ክትብድህ ክትክእል ኣለካ ኣብ ኤርትራ ብዘይግቡእ እንተተኣሲርካ መሰልካ እንተተጋሂሱ ብኤርትራውነትካ መሰል ናይቲ ከባብን ናይቲ ህዝብን ክሕለወሉ ዝኽእል ቃልሲ ክትገብር ጥራይ ይደለካ እምበር ዲሞክራሲ ፍትሒ መቐለን ዓድዋን ከይድካ ክትረኽቦ ይትኽእልን ኢኻ
انت دا ديمقراسين فتحن كان مقلن عدوان كوينكا امبورت تقبرو ويانا فتحن ديمقراسين تدا اكسبورت تقبر كوينا نخبابي ازلوا هاجرات اذا كله اب اثيوبيا نري ازلنا سنك حرقوت قوت حزب اثيوبيا ديمقراسي اكسبورت سلازقبرسي نعو تريفوس نخالق زعدل حزب سلازخونه يكونن حزب اثيوبيا حب عنقر مريرو يرقص اني ጨፍለቅን ይቀተልን ስለዘሎ ስለዚ ሓደ ጨፍላቅ ኃይሊ ቀታለ ኃይሊ ዓማጽ ኃይሊ ንባዕሉ ዲሞክራሲያዊ ሃዋሁ ደፈጠረ ሃገሩ ካብ መቀለን ካብ ዓድዋን ዲሞክራሲ ነስመራ ኤክስፖርት ክገብር በየናይ መለክዒ በየናይ ናይ ሞራል ብቕዓት ኢና ብኸምኡን ግምግሞ እቶም መቀለን ዓድዋን እንዳኸድኩም ዋላ እንዳኸድና ዲሞክራሲ ካብኡ ሸሚትናስ መስመራ ክሸጠይና እንዳሓሰብና ሰባት በየናይ መለክዕ ከም እንዳሓሰብና ይኸማን ንነፍሰይ ይገርመኒ ሕጂ ምናልባት ኣብቲ እዋን ትኽታለል ትኽእል ትኸውን ካልኣይ ትታለል ሳልሳይ ግን ኣይክትታለልን ኢኻ ሽርሙጥና ሕማቕ ኢሉ ኢሉ ምህር መምህር ንምሸቱ እንዳ ሽርሙጣ ከኣቱ ሪጋ ክገብር እንተሪኢኻዮ ሽርሙጥና ጽቡቕ ምክንያቱ መምህርካ ገብሮ ስለ ዘሎ ሽርሙጥና ጽቡቕ ምዃኑ ጥራይ ይዝርዳእካ هذا ديمقراطي خشمت تداخيدوسي اتعدكو ديمقراطي بديمقراطي خوينوس عداغو مليو بديمقراطي نخالوت عدتات اكسبورت غبرن تخوينو مويانه مجمره خابنو سوميت ديمقراطي ديجمر ناي مصحف دوطو قوام بتكبر ناي موعل فتح النصانت المهاب لحزب اثيوبيا خابوم يجمر شعو خيدنا نعدك كان مقلدي خاب عدو عدقرات كينا وا اذا ديمقراطي دازي وهذا بالعالم زمسغنته حزب بسلام زمحادرولو زلو حزب اثيوبيا اف دقي خفيتو بسلام زدقس زلو منغستي حزب يلو تامامينو زحدر زلو حزبي سالا ويانه يا اثيوبيا دفترو ديمقراطي نديو نحنا خم زي نغبر سلامتاي خم زي تغبرو خنبل حاده نبعلو ديمقراطي مسارتاو ديمقراطي انتاي مخانو زي فلط حيلي ديمقراطي خم صلكم ينعو استودو بيلكا مسلاف اينا يقدم እዚያ ከምቲ ቀሺ ዝበለኩም እንበር ቀሺ ዝገበረ ኣይትግበሩ ትበሃል ድሑር ኣተሓሳስባ ኣባህልና ዘላ ካይዳ ከማ ኮይና ስምዓ እንዲ ኩሉ ግዜ ሰባት ክጋገይ ወለው እንታይ እዮም ድብሉ ኣነ ይሰማማዓላን እያ ሕጁን ኣብ ዝክልካታ ሓደ ግዜ ውዒልና እንዲና በዚ ናይ ቀሺ ነገር ቀሺ ድበሎ እንበር ቀሺ ዝገበሮ ይትግበር ኣነ ይሰማማዓላን ቀሺ ኣይትስረቕ ኣይትሓሱ ተይሉካ እሱ ክሰርቕን ክሕሱን ድሕር ተረኺቡ ፋሒላ ነገር ማለት እዩ ምክንያቱ ተማሃራይ ናይ መምህሩ ጥራይ ይድኽተል ኣነ ብኸመይ ይድኣምን ስለዚ ዲሞክራሲ ክዕድግ ዝኸይስብ እቲ ዕዳጋ እኮ ዲሞክራሲ ብዲሞክራሲ ክመልእ ክኽእል ኣለዎ ዲሞክራሲ ብዲሞክራሲ ክመልእ ክኽእል ኣለዎ ሶ ማይክ ፍሪ ፍሮግ ኣላም ከምኡውን ባህርያት ኣይነበረን ኣብቲ ቃልሲ ናይ ኤርትራ أنا حنت نجار كنجرك ግን ክገርመካ እዩ ስታይ ደፋሪ ኸይትብለኒ ክንደይ ደቂ ኸበሳኮ ምስ ደርጉ ወጊኖምሲ አንጻር ሰውራ ኤርትራ ተቃኒሶም ክንደይ ደቂ መታሕት ምስ ደርጉ ወጊኖም አንጻር ሰውራ ኤርትራ ተቃኒሶም አስማት ከተቀሰልካ ኸኢለ ካብ ከበሳ በሓፂሩ ቀኛዝማች አርአያ ስዩም ቀሺ ዝሜጥሮስ እንታይ ማዓት አሎቲ ሽም ሊስታ አሎቲ መጽሐፍቱን አሎ ታሪክ ዝነግረው بقليل نايتمار تاريخون بعل دنباي آدم بعل موسى بخيت كالوت كاب متحت أنصار ثورة إرترا شمتم قتيرهم إثيوبيا هنا يلوم حلو في حليفهم قلنا ما إنا يلوم تقانيسهم نحنا قلنا ما إنا ذكر بس هذا لا إرتراني ونحنا إنا إرترا وات إيفر بزح نجر شرحتها تجاري إرترا سلازي إرتراويان نايكبسات زاربتي أبغوني درجي خوينهم تسلفهم درجي سلازة حجز وص سلام انت عينا بتقرنيا نزارب يلكاه تزارب تقول دون تا عينة قانقوات تزاربهم دلهم قدم كنفلت من كلام لنا دك سما آمين دك مساحات دك خرم
مس درج تسلفهم نيروم يما حجي ناي تقرا ቋንቋ خزرب يبلون يلكا خزرب አይካልም እሺ ኮነንት መለክዕታት ወረጦ ኤርትራ ክልተ መራኸቢ ቋንቋታት ክህልዋ ዝተደለየሉ ምክንያት ሓደ እቲ 55 ካሚት ንላዕሊ ዝኸውን ናይ እስልምና እምነት ተኸተልቲ ዜጋታትና ቶም ኣዚና ነኽብሮም ክቡራት ኤርትራውያን ናይ እስልምና እምነት ተኸተልቲ ብውሕዱ ነንሕዶም ከራኽቦም ዝኽእል ቁርኣን ከኣብ ዓረብኛ ዝተጻሕፈ ቁርኣን እዚ ቁርኣን እዚ ኮፍ ኢሎም ክቐርእዎ ከለዉ ነንሕድሕዶም ይረዳድኡ እዮም ትግረ በሎ بين عمراي بلو ودساهو بلو عفار بلو سلازي تجددوا ما يكونون قانقو عرب كزاروبو امنتهم سلازوخون ام تقبلوا مخاب قرآن سلازي منغستي ارترا اذا ميكانيزم زي تتقيمو اتليست اذا حبرتسب زي كان منغست دوص اواجات كان منغست دوص ممرحتات صحفات مراخبيتات بملؤ كراخبلو زخولو ننحدحدهم كراخبهم زخيل قانقا عرب سلازلو بعرب نتقاميلو منغستي ارترا مغبارو يمسغنون بر اينقفون كم زبالكاي تقرا زاروبيوم كناما خلهم يا زاروبيوم قلا زاروبيوم قل نقولهم كراخبهم زخيل عرب الله اتعرب كا بقبو كوفيلو مقرؤلو يد مس املاخهم الرخبلو مالتي حما ايكونن لعلو كله اخ تستوعلو زغبا كحد ነገር አለን ኣብዚ ክሬዲት ዝባሃል የለን ኣብቲ ቃልሲ ኩሉ ህዝቢ ኤርትራ ይነጥቃል ሰዋጋ ከፊልን من يوم زيادة تسويهم كابي عديهم تسويهم مو زيادة حسخن كفلهم زعينتهم زراربا قبا يكون كل إرترا وبمعرن أبصور إرترا وقا خفيلو ولا إتا ودا دي سددت الميدا أبس مرادي من دفرادي أبكال شافتنا إرترا خوينا دقا سلايد دمسيسهم عدهم ناس إنتهم بانديرو أمحيزهم كمتو تمرق زنبرت أدى نساون إجامة بركيتا تابلبات تمرق زنبرت تحابي أولا بيت خريستيان تمرق زنبرت أدى مسجد كيدا تقولوا تقبراد إجامة بركيتا أمت سورة تقادل نيرا أريخا بتقولوا تقادل نيرا أزون أبركتوي سو كريديت دبهال نجار يلن كريديت دبهال نجار نيرو انتظهلو زون كلهم حجة تقاقية ميلو ما بتحت قيدة آتيهم زلو زيقاتاتنا بتزخفلو كريديت دلايم كقبرون كنقدفو مينا مالتي كريديت دبهال نجار يلن ما انت هاجر ما انت نتعنت ما انت خبرة تقفلواقا كله بمعرى يخفيلوه سو وات من داينا اب كريديتنا اتو مالتي بريزيدنت إساس أفوركن إتي أب جنبار سحل ثلاثة آيات أربعة آيات تشكن صحيفون عم بيبون زي كل جوار دانجا تجادا لاين كل يوم معرنة هاجر تسليفهم الآن معرة يوم كأتسويهم لا معرة يوم كأواجه خفيلهم لا سلازي البريزيدنت إساس أفوركي فولي كريديت هاينبول نخرت فولي تجادا لاين بلو زلنا أب جنبار كوينو سوسالين سمانات إيد حيزوز ألاقي بزحلفة بزوج أيلو واحد بالزحدر زحلو زحدر أبتباز نبرة تجادا لاين بريزيدنت إساس بيناي تصابي خاخت فلاليوم تفتن نقلوات بستراكشر درجة ودب سلازلو تودب مريح الناس سلازدليو مريح الناس علو ما برح يذهبون تقادلتن أقادلتن تديكوينهم بفولي النت كريديت دوها بوسبيل لنا تصورة لذلك أبت كريديت هاوها تقاقي خلها كتقرمو تصفى قبر آيتن بومبتاتن بجمالو من داس عنو أب جنبارات كي تعرف خيدهم ما ينتقادل تزقبلون سنكولات زلعلون سوءات زقبرون زيجاتات ميرو أبس مرة خوف إنها أكراباتا غيرنا بدلا تخدينا كعاد إلان دمت أمان غولفون دامرتنا تخدينا أمامو رجزانا ندك إسكا إرترا نبهال زيجاتات ميرنا وشت إرترا قلنا حواتنا تقادلهم حمسة أركتيلهم شحت أركتيلهم كلنا خلو بدن صحفاشكا سبا ستينا نحضر نحقوس ليها نحن نبركت نيرنا نسورة مالتي سلازي كريديت كتب ندحركم أنا إرتراوي كونكون مالتي كريديت انت الأخذ كوينكا أنا إرتراوي كونكون توم تقادلوا ترايم إرتراويان سو توم زي تقادلنا بالجانا حيزنا خنوص لنا مالتي هتعدي سلازي كريديت زبهال نجار يلن قال كل جديد خنا كوماس عند دليل نجار الله أب كم ذا عينت
ابتفلالي بهرسب اقاوما ويسافر زلو هاجر بزح نقعات فطري حدا خابت نقعات فطر بنادو قانقوانا ممهر مسلي انا نغرك لهو بنادو قانقوانا ممهرن مزرابن مسل بتفطرو استوهبك مسل انبر منغست دهبك اندخل اكن مسل ايكون يسي ابزن فالاللنا انسخان اما علت ثلاثه غزي ختبلع بتفطرو توهبك انبر منغست ارترا كلتا غزي بلع ثلاثه غزي بلع قطبانا وحيدو بزي حيلو منغست باواش كف قدل كان تخلكان ايكيلني ناي تفطرو حق زهبك مسلي سبيخه كتبلع سلازلك اخا تبلع منغست خي تبلع سلازبلك خا مبلع عدي توعلنها بنادو قانقوها ختزاربك نادو قانقوها مسل كان ناتكا سلازخونه امبر منغست ارترا وي بريزيدنت اسياس افورقي تفقيدلكم الله بناديكم قانقوها ختزاربو سلازبلنا يكون كان نزارب قانقوانا سلازخونه اينا نزارب منغست ارترا والا باواج يخلكلنا اب غزانا دين بنادينا قانقوا اب صرغا بنادينا قانقوا اب عداغا بنادينا قانقوا اب حزن بنادينا قانقوا نبكي امرعنا بنادينا قانقوا نزمر ندرب اذا مسلكوا ايو ناي تفطرو مسلناي كما غيركم يخمس منغستي ارترا تتححزوا ስለዚህ መንግስት ኤርትራስ ዋላ ንኽንሸይን ከማንስ በቆጠባ ክንሸይን ከምዘለና ምናልባት ቱቦታት ናይ አስመራ ከይዕጾ መንግስት ኤርትራውን ሲ በቆጠባ ክንሸይን ከምዘለና ከውጅ አለዎ እዚ መሰሊ ናይ ተፈጥሮ ሕግ ዳሃበና መሰሊ ስለዚህ አነ ሐሳብ ዝፈልጦ ስቲል ኣብ ኤርትራ ዝስራሐሉ ዘሎ መንግስት ኤርትራ ነዚ አይተንኮፎን መሰል ዜጋታት መሰል ናይ ተፈጥሮ እዩ ማንም ብሔረሰብ ብሔርና ንብለን በር ደሓንተን ኤትኒክስ ኩ ንበለን ገለ ንበለን ተንብሔራት ንብለን ኣብ ኤርትራ ብናያዶ ቋንቋ እንክዋሃባ ክመሃራ ክሰርሓ ክራኸባ ክንግዳ ክልውጣ ክሽቅጣ ከምርዓዋ ከሞታ ከሓዝና በዓለ ንገብሮ ኣለዋ መንግስቲ ኣዋጅ ያውፅልን ኣይክልክለን ኣይፈቅደን ይግበርካ ኣሎ ሳብሻብሻ ይክፍልም ናያዶ ቋንቋ ከኣኽድማር ድሕሪኡ ተምሃራይ ዝመርጾ ትምህርቲ በዓል ይመርጽ ነፃነት ናይ ዜጋታት ከኣባህል እንጂ የለን ዲብ ኤርትራ ደቂ ብሔረ ብሌን ብናያዶም ቋንቋ እኮ መሃሩለው ስጋ ሻርሻይ መሃሩለው ቅጽለተይሉ ምርጫዩ አይቅጽልነተይሉ ናቱ ምርጫዩ መንግስት አይከገድዶን ግን ኣብታ ዓለም ለኻዊ በጽሕዎ ዘሎ ብልጽግና ናይ ዓለም ቴክኖሎጂ ምዕባለን ከበጽሕ ግን ናይ ግድን እንግሊዘኛ ክመሃር ስለ ዘለዎ ናይ ግድን ዓረብኛ ክመርጽ ስለ ዘለዎ ሓደ ካብተን ዓለም ለኻዊ ቋንቋ ኮይነን ተሰሚየን ዘለዋ ዛ ሕጂ ትፍንፍንዋ ዘለኹም ዓረብ ሓንቲ ስለ ዝኾነት ምርጫኡ ገብር ትሰብ ተደልዩ ጃልያ ኣቱ ተደልዩ ኣብ ናይ መንግስቲ ቤት ትምህርቲ ኣቱ ተደልዩ ናይ ጣልያን ቤት ትምህርቲ ኣቱ ተደልዩ ናይ እንግሊዝ ቤት ትምህርቲ ኣቱ እዚ ምርጫ ናይቲ ዜጋ ዝግደፍ እዩ ግን ኣብ ኤርትራ ብናይ ቋንቋ ንኽትመሃር ዝኸልከለካ መንግስቲ የለን መንግስቲ ኤርትራ ክልክል ዝኾነ ይኹን ናይ ሞራል ብቕዓት የብሉን ስለምንታይ ኣቃውማና እቲ በዓሉ እቲ ስትራክቸር ናህና ብዙሓት እንድሕር ኮይኑ እቲ ንብዙሓት ዝውክል ኣካይዳ ኢና ክንከይድ ዝግባአና ከምኡ ስለ ዝኾነ ኸ እዩ ኤርትራ ሓደ ቋንቋ ሓደ ህዝቢ ሓደ እምነት እንተንኸውን ነርና እዚ ኩሉ ኣየካትዓናን እዩ ምሳኻ ከምዚ ሶማልያውያን ሪኢኻዮም ኣለኻ ብእንዳታት ተኸፋፊሎም ድማ ናጨቱ ዘለዉ ንሶም እውን ኣይተኽኣሉን ኣትሊስት ሓደ ቋንቋ ሓደ ህዝቢ ሓደ ዓሌት እንኸውን እዚ ዘካትዕ ነገር ኣይመካትዓና ትግርኛ ጥራይ ምተዛረብና ኩሉ ኤርትራዊ ትግርኛ ነይሩ ተዝኸውን ትግረ ጥራይ ምተዛረብና ኩሉ ኤርትራዊ ትግረ ነይሩ ተዝኸውን ግን ኣይኮናን ኮሚና ተፈጢርና ስለዚ ንኹልና ክውክለና ዝኽእል ማእከላይ ዝኾነ መሪሕነት ክንመርጽ ነይሩና ኣብ ቋንቋናን ኣብ መራኸቢታትና ሎሚ ብናይ ብሌን ጋዜጣ ጌርካ ኣብ ዘይማዕበለ ሕብረተሰብ ኣብ ዘይዓበየ ቋንቋ ንባዕሉ እቶ ቋንቋ ንምሰ ብሌናይ ኦር ዞም ካልኦት ትብሎም ዘለኹም ብላቲን ዝፅሕፉ ዘለዉ ብሄራት ናይ ኤርትራ ቅድሚ መግዛእቲ ወይ ቅድሚ ናፅነት እኮ ከምኡ ዓይነት ኤክሰርሳይዝ ኣይገብሩን እዮም ነይሮም ኣይፅሕፉ ኣይራዳዱ ጥራይ ብተፈጥሮ ብባህሎም ብተፈጥሮም ሒዞም ዝመፁ ኣብ ገዝኦም ዝራዳድእሉ ቋንቋ ምሰብኦምን ምሰዲኦምን ወራ ይሕፍሮም ነይሩ ኣብ ኣደባባይ መፂኦም ኣብ ቤት ትምህርቲ መፂኦም ብብሌን ክዛረቡ ወይ ብናራ ክዛረቡ ይሓፍሩ ነይሮም ከይፈተው ትግርኛ ተገዲዶም ለምድዎ ነይሮም ኣሚን ኣምሓርኛ ለምድዎ ነይሮም ስለምንታይ ውጉዝ ከም ኣርዮስ ስለ ዝነበረት ቋንቋኦም ሎሚ ግን መሰሎም ተሓሊሎም ኣሎ ከም ድላዮም በቋንቋ ዲኦም መሃሩ ይጽሕፉ መጀመርያ ደረጃ እዚ ቋንቋታት ዝኽምዕብል ክኽእል ኣለዎ ብስነ ጽሑፍ ደረጃ ክወርድ ክኽእል ኣለዎ ንነፍስ ወከፍ ዝራኸበሉ ቃላት ዝውክል
ናይ ባዕሎም ቃል ክህልዎም ኣለዎ ንባዕሉ ትግርኛ ዝበሃል ንዛረበሉ ዘለና እኮ ኣብ ሕቶ ምልክት ዝኣተወ እዩ ክንደይ ሰባት ትግርኛ ተዛረብቲ ኢና ንጹህ ጽሩይ ትግርኛ ንዛረብ መይልን ንሕና ትግርኛ ኢና ንዛረቦ ዘለና እቶም ናይ ብሓቂ ትግርኛ ተዛረብቲ ተድመጹ ምስሓቁና ነይሮም ወይ ካላ ኣስተርጓሚ ምደለና ነርና መይብ 20 ሚእታዊት ኣይኮነትን ትግርኛ ንዛረቦ ብዝኾነ መለክዕ ግን ኤርትራዊ ኣቃውማ ሕብረተሰብ ብዝገልጽ መልክዑ ኣብ ኤርትራ እቲ ህዝቢ ይመሓደር ኣሎ ስለዚ ብላቲን ንምንታይ ኮይኑ ዝብል ሕቶ ላቲን ፊደል ደይኮነን ብግዕዝ ወይ ብናይ ትግርኛ ፊደል ጌርካ ናይ ቢልየን ቋንቋ ጽሓፍ ክትብል እቲ ዝቐለለ ኮይኑ ይስምዓኒ እዚ ነቶም ናይ ስነ ጽሑፍ ክኢላታት ገዲፍና ማለት እዩ ትዝሓሸ ግን ላቲን ኮይኑ ይስምዓኒ መሰሎም ይኻ ብላቲን ክጽሕፉን ክመሃሩን ክራዳድኡን ተዳደልዮም መሰሎም ይንዖም ዝግደፍ እዩ ስለምንታይ ብግዕዝ ዘይከዱ ክንብል ግን ኣይንኽእል ኢና ስለዚህ نحن عدلኛታት ኢና ብጽሓፍን ዝንበብን ቋንቋ ስለ ዘለና ኣብዛ ዓለም እዚ ህዝቢ ከብለና ኣይኽእል ሃገር ወይ ኤርትራና ድብለናውን ሓደ ይትረቆሕ ንሱ ማለት እዩ ካልኦት ከም ተዓል ሰይድ ዓብደላ ድበሉ ካልኦት ሃገራት ኣፍሪቃ እኮ ቋንቋ የብለን ክሳብ ሕጂ ብናይ ፍሬንች ቋንቋ ኸዳለዋ ስለዚህ በሃምዘ ተተረዲኻ ወረጦ ጽቡቅ ኮይኑ ይስማዓና ሕቶኻ ጽቡቅ እዩ ግን ኣብ ሓደ ነገር ናይ ክሬዲት ጉዳይ ግን ሓደገኛ እዩ ምክንያቱ መን ይተቃሊሲ ተቃለሰን ኣነ ኣብ ከምዚ ዓይነት ምጽብጻብ ምእታው ሓድነት ምፍትታኒ ምክንያቱ ህዝቢ ኤርትራ ይተቃሊሱ መን ህዝቢ ኤርትራ ተልካኒ ኣብታ ኤርትራ ትበሃል ሃገር ዝነብር ህዝቢ ተቃሊሱ ككندي كفيلو ككندي ليترو دم كفيلهم ككندي عصمت كفيلهم يلكا تصابا صبلو ناي مورال وقعت ግን ዘሎ ኮይኑ ይስማዓኒ ኣብ ሓደ ገዛ ሸውዓተ ተሰውዮም ክኾኑ ይኽእሉ ሓደ ገዛ ሓደ ተሰውዩ ይኽእሉ ኣብ ሓደ ገዛውን ከይተሰውኡ ኩሎም መጽኦም ክኾኑ ይኽእሉ ኩሉ ኣጃም ይበርኪቱ ብራው ገርማስ So thank you كومي مسلني قال ابناي فقره حادتي ناي كوميونيكيشن ابايتا وريد كمسرح تزاريب كنيركي انا حدا ابنت كبكي فورا حجي مسايسي بتليفون نراخم نيرنا حقيدو انا نسق بوحدو سلام نباهال نيرنا حقيدي فقره الله خدي خسك حدا بلن مسيوا كيسايت سلام نباهال نيرنا حقيدي فقره الله خدي خسك حدا بلن نسيوا دك إسايت بتليفون نراخم نيرنا سلام نبهال وعلخي تحتاتت نير أو حدا وان كنت قاريص أركمنا انتهي مخانو أيفلتني كوميتات تدي كوينو أنها مقبار دليل زي اللي خويني كونا ግን ሓደ ጊዜ ኣብ ከምዚ ዓይነት ሃገራዊ ጉዳይ ክንዛረብ ከለና ነዛ አውዲየንስ ዝጣዕም ዘረባ ኢኻ ትዛረብ ተኻልእ ነተኻልእ ኢኻ ትቦ حقيدو او عدناس ባህል ለና ምሽ ጸበል ተገርካሲ ሓንቲ ሳርማ ግብር አቢልካ በዓለ ዴና ጭቃ ገረን ጨርቅ ገረን ዕፍና አቢለን አውሻ ተቀምጣ ያ ናይ ካህናት ያ ኸይትን ክፋብለኻ ያ ናይቶም ዓለም ያብሉኻ ወበርሚል ገረን ተዓለም ከምድላይ ቀዲሑ ይሰትያ ማለት እዩ ሕጃነ ናይቶም ካህናት ነቶም ካህናት የድቦም ናይቶም ዓለም ካ ንዓኹም ኣብዚያ መጽ የዛረበኩም ካለ መቃለስ ባይታን ተሎኻ ኣብ ካለ መጽ ይኽዛረብ ክገልጽ ጽቡቕ ይግን ነትኻን ነትኻንያ ናይት ዓለም ካ ነትዓለም ያ ኣብ ፖለቲካ ኸኣኹም ብዛዕባ ሃገራዊ ጸጥታ ዝምልከት ነቲ ዝምልከቱ ኣካል ኢኻ ትዛረቡ ብዛዕባ ሓፈሻዊ ሓድነትን ክብርታትን ናይ ሃገር ክንገብሮ ዝግባአና ትገብሮ ጎስጓስካ نتحفش يزملكته هذا سب سرقة حابي إلا يلك نهزبي كون كان تزرب نبوليس كيد كأخذ نجرو نهزب تزريقها تدسرقة بزمادون بعرفتون سميرو يتأفق مالتي سلازي دسرقة سب كم دسرقة أنت فليتكمو سلاح لكم نبوليس كيدكم نقول لهم بر
نحد عرقهم ودت أبا سريق وبدي أجيرو خيدو تيلكم ودت أبا نتحاد خنقروي نتحاد خنقروي نتسرع خنقروي سرع شعو مجدو عريو كاب حقن كاب هزبن كاب عين حقن كهدمي مالتي سلازي نتخان نهبو نتيني حفاش كأ مالت أنا أب جوجل ماب حساب زفلته محدارات وأسماء كتماتات نعترا بإنجليزيا بعربي تتصحيف له حساب أنا دخلته مالتي من الوقت حجي ونو جوجل كتجبروا تخليهم كلهم إنجليزين عربي زلوا مثلني جن اتعرب مخانو عربني عرب ترايبي أنا دري ميدب لأنه كل جديد حجتي من البعض كم زحونا خولات صنحة عرب صحيفهم ديهم عرب جيرو ميلكا قال سيلكا مش دي سمعي تاو دخونه هندر دخونه ملصت ملسي قال خونجن ندحر كوفينا تزارارينا نحنا إرتراويان إرترا كون أي تقرنيا يكونتن إرترا أي تقرنيا ترايديا إرترا أي تقرنيا تزاربتو وين أي بهيرة تقرنيا يكونتنكو إرترا نايتهم كلهم أبقى تدوكينهم أبقى عدنا يلوم واجازو خفولو لازيقاتات ناي كلهم يعني ناي كوناما ناي بلين ناي تقري ناي حدا كله تبقى إرترا زنبر زيقا ناتو أتعدي ناي تقرنيا تراي يكونتن لذي حدا خردون خلال لنا كالاي النخور على قانقواي عربينيا حدا خابتي ناشنال مراخبو قانقوانا إرتراي تقرنيا كومي كلتا اوفيسيال او قانقوان لنا سلامنتاي هم تغيرو نخلهم طفاكم ነገር አይኮነን እቲ ትግርኛ ከም ዘለዎ او ብዙሕ መግለጽ ኸቦ ስለምንታይ ዓረብ እንጥቀማለና እዞም ካወጻኢ ትግርኛ ዝነብሩ ወይ ናይ ከም ናይ ትግርኛ ቋንቋ ወጻኢ ተዛረብቱ ዝኾኑ ዜጋታትና ብውሕዱ ብዓረብኛ ቋንቋ ይራዳድኡ ስለ ዝኾኑ ويوم بعربية قانقا يقرأوا سلدخونو عربية قانقا نعوم سلزوكل نمر خبته بهاي الاستجابري قال مجلس نجار يقولوا لازم ألاتنا إرتران عرب كشيتيا نقطع كشيتيا إساس حجارو عربون تقبلونه تكون سمع لنا كل جديد إساس عربون تقبلوه نعصب كم زجروا قال نسمع لنا إذا حدا خابتي بيلا وصلاتنا قبل عليه إرتراويان حدا الناس مزراق دوست بروباغندا متقعدتات مخانوغن كنزنقو عيبلنا إرترا ناي بهيرة تقرنيا تراي كونتن إرترا ناي بهيرة تقرأ تراي كونتن إرترا ناي إرتراويانيا إرتراويان نحن كلنا إرترا ناي تقرنيا إلنا تزاريم ناي نفلتنا أي كونتن ياخد كون كأي تخلنا إرترا نايتم كل ما أذنورو حربنا تهزب ناتو موانهم جنزبهم يا إرترا تبعك سلازي بزخون يكون ملكعي أب جوجل ماك بعربي سفيرو أبكال بهذا سفيرو ناك أومان حدنة الحزب إرترا دفتات شجرة يكون نزي من البات بإبرايس تتحيفو تزخون وسلمتاي بإبرايس تتحيف لنا حتى نخل نخون عرب دا عرب كون هي مزارب قانقانا اوفيسيال او قانقانا بإرترا انت لي تتصحفينا حتى زقبانا انت لي تتصحفك حتى تقبانا بخون ترى انا حايش كالجن صلاتنا سي نيرتراويان دليوم ما يفلطنيو نيرترا جن يدليوا مزي بزيك العالمي زي سائلنا مالسين بروباغندا نخنتالن نزمن سكن سب كلنا نزارو يكونن هايله سلاسي بل درغي ولا ويانه نهز بيرترا افقيرومون فتيومون يفلطنيو نيرترا مخم عينهم كملول عينهم كملبهم كم سامبهم كم تنفاسهم يمزريوا سلامنتاي
ኣብ ቀይሕ ባሕሪ ዝነበሮም ላዕለዋይነት ስለሰኣኑ ጥራይን ኢትዮጵያውያን ሃተፍተፍ ድብሉ ህዝቢ ኤርትራ ኣፍቂሮሞን ደሊሞም ኣይኮኑን ሎሚ ናይ ምግባር ዓቕሞም መኺኑ ላዕለዋይ ኢዝ ዝነበሮም መሰሎምን ትምክሕትን ኩሉ ብሳላ ሰውራ ኤርትራ ተሳዒሩ ሎሚ ኢትዮጵያ ኣብ ተዓፀወ መኽዘን ዝኣተወስ ተሸጎረት ሃገር ኮይና ኣላ ኣብቲ ቀርኒ ኣፍሪቃ ክትፃወቶ ትኽእል ፖለቲካዊ ተራ ብፍላይ ኣብዚ ናይ ዕራብ ሃገራት ዝነበረ እጃም ኤርትራ መንዚዓታ እያ ዛስዋይ ከዓ ኢትዮጵያውያን እዩ ዝብሉ እዚ እቲ ቀንዲ ኢሹ ካልእ እቲ ኤርትራ ኣብ ከርሰ ምድራ ሓቂፋቶ ዘላ ሃብቲ ከዓ ሃረር ከብሎም ናይ ግድን ስለዚ እሱ ደሰክፍ ነገር ኣይኮነን ኣብቲ ናይ መንነትና ጉዳይ ግን ብዓረብ ከምዚ ዝበልካዮ ሕጂ ኣነ ጉግል ገይረዮሲ እቲ ናተይ ጉግል ማፕ ምናልባት ካብ ስዑድያ ድመፅእ ከይከውን ወይ ካብ ዓዲ እንግሊዝ ኣይፈልጥኒ ጉግል ማፕ ሓደ እንተደኣ ኮይኑ يري له كرن يرين له إريتريا دبل بعرب تصحيف له نقفا بعرب تصحيف له عسب بعرب تصحيف له مساوا بعرب تصحيف له ناساتكم انكم خون تسفا قبر عربن انجليشن مالتي كوموديو دغاغا يدل له اوكي الله تسفاتين مدهاني كل جدي بزعبا ناي انصار ويانه يدصحف انصار ويانه استختلوا جوي بوليسي نقف انصار ويانه تختلوا جوي بوليسي اندانقف ግን ويانا قبل علي إرترا دوسدو قفعتات جن أين أفوني أين أفون ولا أنت نقفون بيت مهراء عقمو هاجر نختورر إذا كل تأجمات إن تفتره له ففرا حبر السبنا إرترا إذا كلهم بهرات إن نسوا عمزلنا بإرترا زنورو كندي كان ميتيوم زنورو بزحت تاكتيكس الذي اللي انا ابواتي يزارني قال كزارب زخل حطي مالسي اوكي تتغرينيا زبحال نتي تغرينيا زارب حبسب يوكليو اذا عربينيا زبحال قال وحداتهم ناي رشايدا زبحالو تزي كوينم كالوت اب ارترا زلو بهرات بعربينيا كومونيكيت ايغورونيوم سلازي اي وكلومني كمي غيرو كن عربينيا قنقا كمرص كيلو منغستي وي حزب ارترا اجي ازي انت ايده سمع كمتي كل غزي صلاتنا زلو كتبل عدل خانتا اشمس تاشمو خم تبلا ارترا اكل عرب من مغبار زفتن قلمني anyway ارترا اب محبر عربات هاجر اوبيك دينا نقول حقي انتي بهال زني عرب هاجرات محبر علي سيد علي سيد خاطر فلتو شمو انتي بهالا اوبيك ناين دادين مثلا محبر هاجرات عرب اوبيك زناين دادي عرب ليغي بهال ارترا كم تعذبيت اباليو مولو ابال ايكونتن ግን كم تعذبيت اباليا I think عرباوي مخانن ወይ ክርስቲያን مخانن ናይ እስልምና እምነት መኽታልን ደይ መኽታልን ኣይኮነን ጉዳይ ኣብቲ ከባቢ ስለ ዘለና ጥራይ ዓረብኛ ግን ብውሕዱ ሲ ኦብዘርቨር ብውሕዱ ንሕና ከም ኤርትራውያን ኣነ ከም ዝርዳእኒ ዋላ ከም ተቀበልኩዎ ማለት እዩ ተሓትኻ ክብርሃልካ ምንም እኳ عربية تزارتي بهرات أب إرترا ببزح أيهالو بوحدو جن كامناي تجرينيا بهر وصازر كوب بهرات إرترا بعرب كومينيكيت جوبريو بعرب الرادادوية بوحدو تي بعرب كراداد زخل نا أمنت كونتات الله تي اسلمنا أمنت نبلو
እስልምና እምነት ካኒ በብዝሒ بعربኛ ይተኸቲቡ ቢኦም ተቆመሉ ተመሳጊድና ኤርትራ ስለዚህ ዞም ህዝብ እዚኦም ቁርአን ንኹሎም ድጠምሮም ስለዝኾነ ከምኡን ተዳኣ ኮይኑ ከዓ بعربኛ ንሕድሕዶም ክረኣሉ ዝኽእሉ ትእንኮ መንገዲ عربኛ እዩ ስለዚህ መንግስቲ ይኹን ህዝቢ ኤርትራ ክልቲኡ ቋንቋታት ኣብ ኤርትራ ናይ መራኸቢ ሕጂ ናሽናል ቋንቋ ኣይኮነን ብሄራዊ ቋንቋና ኣይኮነን ብሄራዊ ቋንቋ ወይ ናሽናል ላንጉዌጅ ኢልካ ክትፈሉ ኣብቲ ሕገ መንግስትኻ ከተፅድቆ እንተኮይንካ እቲ ህዝቢ ሓደ ቋንቋ ተዛራቢ ህዝቢ ክኸውን ክኽእል ኣለዎ ለሴይ ከም ኣብነት ክህበካ ኣብ ኢትዮጵያ ዝተፈላለየ ብሄራት ኣሎ ዝተፈላለየ ቋንቋ ኣሎ ኣምሓርኛ ናይ መራኸቢ ቋንቋ እምበር ብሄራዊ ቋንቋኦም ኣይኮነን ስለምንታይ ሲ ኣብቲ ዝሓለፈ ናይ መሓፍ ኣብ ጋዜጣ ብዓረቢ ይፅሓፍ ኣብ ዝኾነ ይኹን ኣብ ውሽጢ ሃገር ንገብሮ ኮሚኒኬሽን ብዓረብ ንሰምዕ ብዓረብ ንዛረብ ብዓረብ ንፅሕፍ ስኽፍ ኣይብለናኒ ምክንያቱ ብዓረብ ድራዳዳእ ህዝቢ ስለ ዘለና ምናልባት ኤርትራ ምስ ዓረባዊ ዓለም ብጉርብትና ስለ ትራኸብ ስለ ድፀልዋ ኣይኮነን ቅድም ክንፈልጦ ዝግባአና ተዓረብኛ ዝበሃል ቋንቋ ናይ ዕራብ ጥራይ ኣይኮነን ስለዚ ብዘይ ቀልዓለም ከምዚ ዓይነታት ተሓሳስባ ኣነ ሕጂ ፅቡቅ ሓሳብ እንዲኻ ምፂኻ ብጣዕሚ ሓፈሻዊ ተዛረብካዮ ዘረባ ገለገለ ሰባት እዞም ሕጂ ንሰምዖም ዘለና ሃሱሳት ነቲ ክቡር ዝኾነ ዋጋ ተኸፈለሉ ኣብ ውሽጢ ኤርትራ بخمسة عينات أزي ماينر زخونة كيزات اندامتو نهزب إتراخ تالو ويفوتن يمكن أتطبقنا رداءنا نحنا زعد زيا ماني ناي تقرنيا أزبله ولا توم تقرنيا تزارب تكون هنا تراي نبلنا مغنياتو ناس ما تراي كونتن إترا ناي كلنا إتراويان بمعر النبر اللي هاجر كتفت أركان سعر مالتي بستفلا لي انت داريها هون قائم حجي نايبير حتى العلوم مكلاس فتينو ما يتعوتون سلامتا ان زي تعوتوا نصر ملختي نصر ملسي ار اترا نايبير تشقونا سلازي اللي تراي نايبير تشقونا عند حفدي الا نايبير حتى قتل علاي تقلنيها نمنتاي دا نايبير حتى العلوم ببير توديبهم تلكاني ويا انا ببير تودبو سلازبولهم قرشي سلادغفلهم تراي كنت نقاداي لتشنسا خفيتو دكان كفيتو محيلو تاليحو تبالاشو اخلي تبالاشو نبرد شتلكا يوم كاني محيلهم تحيلهم نتن جنزب زخفلهم ترايم كعسبو كخفلو جبؤهم كبدمون كمالو سلازدلي نايبيهر تشقون على ليلهم توديبهم طابشو عتا شو منتسب زي تحلفو الدبا خوينا خا تريفا مغنياتو مسبتاو حتو ابتم نوكلكاينا زبولو بيهر تشقوماس لديل عفناس لديل مسل سلازي ترقصه دخلنا تلا الله خوينو اب إيرترا كل إيرترا ودغاي تميت الله انت خوينو إيرترا كل إيرترا وتأمي ما يتأمن انت خوينو إيرتراوي كل إيرتراوي يتأمن تمرت ندحب دايره خبا خوينو كل إيرتراوي كسئنا الله تمرت زركب تخوينو كله اب إيرترا زركب زيغا بمعرة بتا بقانقا ديون خمهار ما نمسب ذهبون دخل كلون حقي كوننجي منقسي حق خوت انكل كل المسألة يقولون ولا منقسي إيرترا أنا بأنقى ديك مهر بأنقى ديك زارب منقسي إيرترا أنت تعامل خبرني أنت تسأل أخل كلني يكونن إذي سبعة أو مسألة ولك أو مسألة ناتي مسألة بأنقى ديك زارب كنا ما تقولنا بخنا ما خزارب بخنا ما خرادة بخنا ما كومينيكيت كجبر بخنا ما ملكتشات حفاء قريبة مرسخ ركب ناتي ولك أوي ناي تفطرو مسلي منغسي اترا دهبن ندخل كلنا يكونن اجي مسلات زياتهم تلقى تجهيسهم كوينهم ناب قالسي وسدكا ناي بهر تشقونا حدا مغلص نسي كابت خالو كل قديفنا مالتي سؤالو دي نسي يلن سلازي بوس لتسعرو حجي اب جوجل بعرف كاب ኢትዮጵያውያን ብውልቁ ዝተፈጠሮ ጸገም እንተደይ ኮይኑ በሀገር ደረጃ ግን በመትከል በኤርትራውነት አብጎን ህዝብን መንግስትን ኤርትራ ደው ይሉ ሁሙግት አይተራየን ስለዚህ
ውልቃው ጸገማቱ ተደይ ኮይኑ ካለ መለክዕ ይብሉም ፕሮፌሰር መድሃኒ እንተሓደ ብዛዕባ ኣጋዚ ዝብለና ደሎ ብዛዕባ የትዛረብ ደሎ ፕሮፌሰር መድሃኒ ሓደ ግዜ እውን ወፈፍ ክብሎ ከሎ ብዛዕባ ዘርእና ጽሒፊ ተደልዩ ከዓ ዶብ የሳግረና እዩ ፕሮፌሰር ተስፋጽዮን መድሃኒን ፕሮፌሰር በረኸትን ወይ ዶክተር በረኸትን ፈላልያ የሪኦም ያነ ዋላ ጽሑፋቶም ዝህቡ አርቲክል ብሙሉ ማለት ቀንድ ተሐመረት ግን እንታይ መስለኪ ኣለኹልኪ አንጻር ወያነ ምቅዋምን አብጎን ኤርትራ ምስላፍን ግን ይፋላለይ whatever ሰባት አንጻር ወያነ ክጽሕፉ ኸዲኦም ነው ወያነ ክንቃወም ንኽእሊና ድላይና ክንገብር ንኽእሊና ጎን ከኣኒ አንጻር ሓድነትን ነፃነትን ኤርትራ ንቃለስ ተኾይና ማዕረት ወያነ ከዓ ክንረኢ ናፍቲ መድረኽ ማለት እዩ ስለዚ ክልተ መልክዕ ደለው ሰብ ገይረ ዝሪኦ ፕሮፌሰር ተስፋጽዮን መድሃኒ ኣብ ጎኒ ህዝቢ ኤርትራ ኣይተሰለፈን እጃም ኣይበርከተን ጥራይ ዘይኮነ ዋላ እውን ኣብዚ ውሽጢ ኣብ ልዕሊ ኤርትራ ዝግበር ዘሎ ሰብኣዊ መሰላት ክግህስ ኣይተረኣየን ብውልቅ ግን ሰባት ክነቅፍ ንሰምዕ ካብ ፕሬዚደንት ጀሚርካ ብውልቅ ዘለዎ ጽልእ ክጽሕፍ ንርኢ ካሊእ ይትረፍ ንውልቀ ሰባት ስም እንዳልዓለ መንነቶም ክልጥፈሎም ንርኢና መራሕቲ ናይ ኤርትራ ከይተረፈ ማለት እዩ ጀናቱ ብዛዕባ ይኮንና ተዛሪብና ብዛዕባ ትግራዋይ ኤርትራ ትበሃል ሃገር ኣይነበረትን ጣልያን ይፈጢርዋ ቅድሚኡ ግን እዚ ኩሉ ህዝቢ እዚ ኣብ ትሕቲ ኣጋዚ ዝነብር ኢሉ ታሪክ ክፈጥር ዝጻዕር ዘሎ እዚ ሕጂ ትሚንስ ኣይኮነን እኮ ኣነ ሶም ኣይኮኑን ጸገመይ ምክንያቱ ወያነ ይኹን ተጋሩ ይኹኑ እቶም መሳፍንቲ ናይ ተጋሩ ሓደ ኢና እንተበሉ ምክንያት ኣለዎ መዕለቢ ስለዝሰኣኑ እዮም ካልኦ ሓንቲ መልሲ የብሉን ኣነ ደዛርበን ደሎ ነዚ ዓይነት ፖለቲካዊ ጎስጓስ እዚ ደጊፎም ኣብ ጎኖም ተሰሊፎም ዘለዎ ኤርትራውያን ዓገብ ንብል ዘለና እሞ ብኸሚ ተረዲእኒ ኣለኹልኪ ካልእ መን ተዛሪቡና ኣይተረዳእንን እቲ ተዛረበ ኩሉ ግዜ ክዛረብ ከሎ ሰው ይርዳእንን እንታይ ከም ድበለ ባዕልኻ ተነጊርካ ንፍሮም ጽቡቕ ነይሩ ዳኒ ኤክስትሪሚስት ማለት እዩ በአምሓርኛ እንተኮይኑ ኣኽራሪ ሓደ ኣብ ናይ ተቃውሞ መድረኽ ዘሎሞ ብጣዕሚ ኤክስትሪም ዝኾነ ነገር ዝገብር ሓይሊ ማለት እዩ ከም ጽንፈኛ ኦልሞስት እዚ ናይ ኤስ ጽንፈኛ ንብሎ ናይ አልቃዒዳ ጽንፈኛታት ንብሎም በአምሓርኛ ትግርኛ ይኮን አምሓርኛ ተርጉመን ይተይሉኒ ኤኖ ኢዛ ሕጂታ ናይ ኣብታኒ ዓረብኛ ትብል ቋንቋ ንመለስ ሕጂ ኩልናና ሕልናና አንጽሂና ኢና ሕጂ ሰባት ከመረዳዳእኻ እንዲኻ ትኸይድ በአሰፍ